أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تفسير، باب تفسير سورة والضحى، يەنى الضحى. مانا بۇ بىر بابتۇر. يەنى سۈرە زۇھا دېگەن مۇشۇ سۈرىنىڭكى بەزى كەلىمىلىرى ۋە بەزى ئايەتلىرىنىڭكى تەپسىرىنىڭكى ھەققىدىكى باب. شۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز ھازىر؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەت، ۋەززۇھا دېگەن ئايەتنىڭ ئۆزى بۇ بىر قەسەم بولۇپ، زۇھا بىلەن قەسەم دېگەن گەپ. زۇھا دېگەن گەپنىڭ ئۆزى ئۇيغۇرچە بۇ چاش ۋاقتى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ سۈرىنىڭكى ئىسمى زۇھا دەپ ئاتالدى، ئاتىلىشىدا، چۈنكى بۇ سۈرىنىڭكى بېشىدىلا ۋەززۇھا دەپ بولغاندىكىن، مانا بۇ سەۋەبتىن بۇ سۈرىنىڭ ئىسمىنى ۋەززۇھا، يەنى زۇھا سۈرىسى دەپ نېمە قىلدى، ئاتالدىكى، يەنى ئاللا تائالا زۇھا بىلەن، يەنى ئۇلۇغ ئاش ۋاقتى بىلەن قەسەم قىلغان بىر سۈرە ئىكەن، شۇنىڭكى ئاساس قىلىدىكەن مەزمۇنى دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. ئەمدى بۇ سۈرىنىڭكى ئۆزى مەككىدە چۈشكەن بىر نېمە ئۇ سۈرە. ۋە دېدى مۇجاھىد، ئىزا سەجا دېگەن، دېگىنى ئىستەۋا دېگەن گەپتۇر. يەنى ۋەززۇھا ۋەللەيلى ئىزا سەجا. ۋەززۇھا ۋەللەيلى ئىزا سەجا. يەنى زۇھا بىلەن قەسەم قىلىمەن ۋە كېچە بىلەن قەسەم قىلىمەنكى، قاچانكى سەجا بولسا دېگىنى، يەنى رەسمىي تۈپتۈز، يەنى رەسمىي قاراڭغۇ بولسا، يەنى قاپقاراڭغۇ كېچە بىلەن مەن نېمە قىلىمەن؟ سەجدە قىلىمەن، قەسەم قىلىمەن دەيدۇ ئەمدى. مانا ئالدىنقى دەرسىمىزدە نەچچە قېتىم دېگەندەك، ئاللا تائالا ئۆزىنىڭكى مەخلۇقاتلىرىنىڭكى ئىچىدىكى ئاشۇنداق بەزى مەخلۇق، يەنى ياراتقان مەخلۇقنىڭكى، مەخلۇق بىلەن نېمە قىلىدۇ؟ قەسەم قىلىدۇ. قەسەم قىلىشتا، چۈنكى بۇ مەخلۇقنىڭكى ئۆزىدە مۇئمىن مۇسۇلمانلارغا ناھايىتى جىق نېمە بار؟ مەنپەئەتلىك نەرسە بار. ئەمدى ھەممىسىدە مەنپەئەتلىك. شۇنداق بولسىمۇ، بۇ قەسەم قىلىنغان نەرسىلەرنىڭكى ئىچىدە يەنە باشقىلارغا ئوخشىمايدىغان بىر ئالاھىدە نېمە بار؟ مەنپەئەتلىك نەرسىچۇ بار. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا مانا ئۆزىنىڭكى مەخلۇقاتلىرىنىڭكى مۇھىم، مۇھىم بولغىنى، يەنى شۇ مۇئمىن، يەنى ئىنسانلارغا مۇھىم بولغان، ئاشۇ دەپ قارالغان، ئاشۇ نەرسە بىلەن نېمە قىلىدۇ؟ قەسەم قىلىدۇ. شۇ سەۋەبتىن بۇ يەردىمۇ ۋەززۇھا ۋەللەيلى دەپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ قەسەمنىڭ ئۈستىدە نېمە قىلغان؟ ئىككى نەرسىنىڭ ئوتتۇرىسىدا، يەنى كۈندۈز بىلەن كېچە. چۈنكى كۈندۈز بىلەن كېچە دېگەن بۇ ئاجايىپ نېمە ئۇ؟ بىر نېمەتلىك بىر نەرسە. ئاجايىپ بىر ئالاھىدە توختىلغانچۇ نەرسە. ھەم ئادەمنىڭكى دىققىتىنى ۋە پىكرىنى بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ تارتىدىغان نەرسە. قانداق دېسە، كېچە بىلەن كۈندۈز بولىدىغان جاينىڭكى ئۆزى ھەم ئۇنىڭدىن مەنپەئەت ئالغان نەرسىنىڭ ئۆزى ھەممىسى ئەينەن ئوخشاش. يەنى كېچىمۇ قانداق يەردە بولىدۇ؟ يەنە يەر شارىدا، كۈندۈزىمۇچۇ يەنە ئوخشاش بىر يەردە. يەنە بىر مەزگىلدىن كېيىن ئۇ كېچە بولغان يەر بولسا، يەنە بىر مەزگىلدە كۈندۈز بولىدۇ. بۇنى كىم قىلىدۇ؟ قانداق قىلىدۇ؟ ماقۇل. بۇ نەرسىغۇ تۈپتۈز ئاشۇ كۈندۈز بولغان بولسا، كۈندۈز بولۇۋەرسە. ھە، ئۇنىڭدىن كېيىن كېچە بولغان قاپقارا كېچە بولۇۋەرسە. ھە، تارىختىن بۇيان بۇ ئەبەدىل ئەبەد مۇشۇنداق دەپ بەزىلەرنىڭ ئېتىقادىغا ئاساسەن، يەنى نېمە بۇ؟ كائىناتنىڭكى ئۆزى، مۇشۇ ماددىنىڭ ئۆزى قەدىمىي دېگەنكى ئازراق بولسىمۇ بىر دەلىل چىقىپ قالسىمۇ قالاتتى. بۇ دەلىل چىقمايدۇ، شۇنداق بولسىمۇ، ئازراق بولسىمۇ قالدى. لېكىن بۇ داۋاملىق ئۆزگىرىپ تۇرغاندىكىن، بۇ نېمىنى بىلدۈرۈپ تۇرۇپ، بىردەم قاراڭغۇ تۇردى يا، بىردەم كۈندۈز بولۇپ قالدى يا، بۇ كىم قىلدى؟ نېمىشقا بولىدۇ؟ كىم قىلغۇزۇۋاتىدۇ؟ نېمە ئۈچۈن قىلىپ بەردى بۇ زات؟ نېمە ئۈچۈن بۇ مەۋجۇدات نەرسىگە بىردەم قاراڭغۇ، بىردەم كېچە قىلىپ بەردى؟ بۇ ئۆزلۈكىدە بولامدا؟ مەسىلەن، ئادەتتە بىر يەردە قاراڭغۇ ياكى ئايدىڭ بار يەرنىڭ ئۆزىدە ئۆزلۈكىدىن قاراڭغۇ يەرنىڭ ئۆزى ئايدىڭ بولۇپ قالمايدۇ. ئايدىڭ يەرنىڭ ئۆزى قاراڭغۇ بولۇپ قالمايدۇ. جەزمەن ئۇنىڭدا سىرتقى تەرەپتىن بىر كۈچ كەلسە، ئاندىن كېيىن ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئاندىن كېيىن قاراڭغۇ يەر كېچە، كېچە يەرنىڭكى ئۆزى نېمە؟ قاراڭغۇ يەرنىڭ ئۆزى كۈندۈز، كۈندۈز يەرنىڭ ئۆزى نېمە بولىدىغان گەپ؟ قاراڭغۇچۇ بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق نېمىلەر بار. مانا مەنپەئەتلىك مۇشۇنداق ئىلمىي، يەنى ئېتىقادقا، ئىمانىمىزغا مۇشۇنداق ئىلمىي دەلىللەرچۇ بار. شۇ مۇشۇنداق نېمە قىلدۇق، قەسەم قىلدۇق. ۋە دېدى، مۇجاھىدنىڭكى غەيرى، سەجا دېگەن گەپنىڭ ئۆزى ئەززەمە ۋە سەكەنە دېگەنچۇ گەپتۇر دەيدۇ. ۋەللەيلى ئىزا سەجا. كېچە بىلەن قەسەمكى قاچانكى تۈپتۈز بولسا، ئىستاۋا، يەنى ساۋائۇن دېگەن گەپ، تۈپتۈز دېگەن گەپ، يەنى رۇس دېگەن گەپ، يەنى كېچىدەك بولسا دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە بۇنىڭدىن باشقىلىرى ئەززەمە دەپتۇ. يەنى سەجا دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ ئۇ؟ قاراڭغۇ بولسا. يەنى كېچە بىلەنكى، ئۇ كېچە قاراڭغۇ بولسا، يەنى قاراڭغۇ كېچە بىلەن قەسەم قىلىمەن دەپتۇ. ۋە سەكەنە. ۋە كېچە بىلەن قەسەمكى قاچانكى تۇرسا ئۇ نېمە؟ كېچىنىڭ ئۆزى. كېچىنىڭ ئۆزى رەسمىي تۇرۇپ، كېچىدەك بىر ھالەتكە كەلسە، يەنى قاپقاراڭغۇ كېچە بىلەن دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئائىلەن دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ؟ زۇ ئىيالىن دېگەنچۇ گەپ. ۋە ۋەجەدە رەببۇكە ئائىلەن پەئەغنا. مانا سېنى، سېنىڭكى رەببىڭ نېمە تاپتى سېنى؟ ئائىل تاپتى. يەنى ئائىلىلىك تاپتى دېگەن گەپ. ئائىلىنىڭ ئىگىسى. يەنى بىر قانچە بالىلىرىڭ بار، مۇشۇنداق تاپتى، ئۇنى قانداق قىلدى؟ پەئەغنا. ئۇنىڭدىكى باي قىلدى سېنى. ھە، مۇشۇنداق خەققە ئېھتىياج چۈشمەيدىغان، ئۆزۈڭنى ئۆزۈڭ ئىشنى قىلىدىغان، مۇشۇنداقچۇ قىلدى. بۇنى كىم قىلدى؟ يەنى بىزچۇ قىلىپ بەردۇق دەيدۇ. دېدى بۇ ئەسۋەد، ئاڭلىدىم مەن جۇندۇب ئىبن سۇپيان رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى بۇ جۇندۇب، ئاغرىپ قالغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ۋاقىتلاردا، يەنى مەككىدە ۋاقتىنىڭ ئۆزىدە ئاغرىپ قالغان ئىدى. شۇنىڭ بىلەن تۇرالمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككى ياكى ئۈچ كۈن، يەنى ئىككى ياكى ئۈچ كېچە تۇرالمىدى، يەنى يېتىپ قالدى. يېتىپ قالغاندىن كېيىن كەلدى بىر ئايال. كېلىپ دېدىكى، يا مۇھەممەد، جەزمەن مەن ئۈمىد قىلىمەن، شۇكى بولغاچ سېنىڭكى شەيتانىڭ جەزمەن سېنى تەرك ئەتكەي. كۆردۈڭمۇ ئەمدى ئىككى ئۈچ كۈن ئاغرىپ قالساڭ، ئۇ شەيتانىڭ كەلمىدى. كۆردۈڭمۇ سېنى تەرك ئېتىۋېتىپتۇ ئەمدى، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. يەنە كۆرمەيمەن بۇ شەيتانىڭنى، ساڭا يېقىنلىشىپتۇ، ئىككى، ئۈچ، ئىككى كېچە ياكى ئۈچ كۈن ياكى يېقىنلىشىپ بارغانلىقىنى كۆرۈۋاتىمەن. ساڭا نېمە قىلمايدىكەن؟ يېقىنلاشمايدىكەن. يېقىنلىمىغانلىقىنى، يېقىنلاشمىغانلىقىنى كۆرۈۋاتىمەن ھازىر ئەمەسمۇ سېنىڭ؟ دەيدۇ. ساڭا يېقىنلاشقانلىقىنى، ئىككى، ئۈچ كۈندە ياقى ئۇنى كۆرمىدىم. ھېچ يېقىنلاشماپتۇ ساڭا. تاشلاپسەن، يېتىپسەن يالغۇز، دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ كىم؟ بۇ ئايال كىم؟ بۇ سۈرىنىڭكى ئۆزى چۈشۈشى شۇ مەككىدە چۈشكەن. مەككىدە چۈشكەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا، ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق دېگەن مۇشۇ ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئايەت چۈشكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ۋەھىي كەلمىگەن. ۋەھىي كەلمەي ئۇ يەردە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە 10 نەچچە كۈن، بەزى 18 كۈن، بەزى 20 نەچچە كۈن دېگەنلىدەك مۇشۇنداق ھالەتتە بۇ كەلمەيدىكەن. كەلمىگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ يەردىكى مەككە مۇشرىكلىرى ھەممىسى ئۇقىدۇ-دە شۇ جەمئىيەتتىكى. بۇ كەلگەن ئايال كىم؟ ئۇممۇ جەمىلە دېگەن ئەبۇ لەھەبنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تاغىسى بولغان، مانا ئەڭ ئەشەددىي دۈشمەن بولغان ئەبۇ لەھەبنىڭكى، ئەبۇ سۇپياننىڭكى سىڭلىسى بولغان. مانا ئەۋرا دەيدىكەن، ئەۋرا دېگەن قارىغۇ دېگەن گەپ. ئەۋرا دېگەن، ئار، يەنى نومۇس دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇ ئىسمى ئەۋرا بولغان، ئۇنىڭكى تەخەللۇسى ئۇممۇ جەمىل. يەنى گۈزەللىكنىڭ ئانىسى، گۈزەللىكنىڭ مەنبەسى دەپ ئاتالغان، مانا مۇشۇ ئايال كېلىپ شۇنداق دەيدىكەن. بۇ كاپىر. بۇ كاپىر تېخى، ئېرىغۇ ئاشۇنداق قىلىدۇ. ئۇ ئېرى بىلەن بىرلىكتە بۇ ئايالىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، ئىسلام دىنىمىزغا، مانا قۇرئانغا ناھايىتى بەك نېمە ئۆچتى. شۇڭا بۇ ئىككىسى توغرۇلۇق ئارا نېمە ئايرىم بىر سۈرىچۇ چۈشكەن. تەببەت يەدە ئەبى لەھەب ۋە تەببە دەپ. ئەمدى بۇ ئايال كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ، ھاقارەتلەپ، كەمسىتىپ. سېنىڭ شەيتانىڭ دېگەن كىم ئۇ؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ماڭا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن پەرىشتەدىن كاتتىسى بولغان بىر ئادەم كېلىدۇ. كەلدى، بۇ ئادەم مۇشتاق، مۇشتاق قۇرئاننى ئاللا تائالا تەرەپ چۈشەردى، چۈشۈردى. چۈشۈرگەندىن كېيىن مەن ئاللانىڭ ئەلچىسى، ماڭا ئىشىنىڭلار، ماڭا ئەگىشىڭلار. ماڭا ئەگەشسەڭلار، مانا كەلگۈسىدە كەلمەكچى بولغان چوڭ بىر ئاپەت، ئازاب، ئوقۇبەتتىن ساقلىنىپ قالىسىلەر. بولمىسا شۇ، ئۇنداقچۇ، ساقلىنىپ قالالمايسىلەر. سىلەرنىڭكى ما ئېتىقاد قىلىۋاتقان ما بۇتقا مۇشۇنداق تازىم قىلىپ ھە قىلىۋاتقان بۇ خاتا. ما توغرا يول مېڭىڭلار دېگەن گەپ. دېگەندىن كېيىن بۇ نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ھەممە ئادەم بۇنى ئۇقىدۇ ئەمدى. ئۇققاندىن كېيىن شۇنىڭ بىلەن شۇ شەيتان دەپ مازاق قىلىپ، مانا بۇنى ھاقارەتلەپ كەمسىتىۋاتقان گەپ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ بىر مەزگىل قۇرئان چۈشۈپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىر مەزگىل ئاشۇنداق توختاپ قالىدىكەن. شۇڭا توختاپ قالغاندىن كېيىن بۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر خادىمى باركەن، خىزمەتچى ئايال، شۇ چاغدا ئۆينىڭ خىزمىتىنى قىلىدىغان. خەۋلەمۇ نېمە بىلمەن. بۇ ئايالغا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكەن، نېمە بولدى بۇ ئىككى، ئۈچ كۈندە يا بىر قانچە كۈندە ياق ھازىر ماڭا ۋەھىي كەلمەيۋاتىدۇ. جەزمەن ئۆيدە بىر ئىش بولدىمۇ نېمە دېگەندىن كېيىن، ھا ماقۇل دەپ بۇ ئايال قوپۇپ، ئاندىن كېيىن مەن بىر قاراپ باقاي دەپ، ئاندىن كېيىن بۇ قارايدىغان گەپكەن. قارىسا شۇ دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام كارىۋىتىنىڭ تەختىدە بىر ئىتنىڭكى نېمىسى بولغان، بالىسى بولغان، يەنى كۈچۈك. بۇ يەردە ئۆلۈك بىر كۈچۈك چىقىپ قالىدىكەن. ئۆلۈك كۈچۈكنىڭكى ئۆزىنى بۇ يەردە كۆرۈپ، ئاندىن كېيىن بۇنى ئېلىپ چىقىرىۋالىدىكەن. ئاندىن كېيىن مۇشۇ سەۋەبتىن كەلمەپتۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى چىقىرىۋالىدىكەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، مانا ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ۋەھىينىڭ ئۆزى ئارقىمۇ ئارقا كېلىپ، باشقا شۇ داۋاملىشىدۇ. بۇ شۇ توختاپ قېلىشتىكى سەۋەبى، مانا سەۋەبنىڭكى بىرسى مانا مۇشۇ ئەمدى. مۇشۇ تەرەپتە رىۋايەت قىلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا، «والضحى والليل إذا سجى، ما ودعك ربك وما قلى» دېگەن ئايەتنى چۈشىدۇ. مانا، مەن زۇھا بىلەن قەسەم. يەنى ئۇلۇغ ئاشۇ ۋاقىتتىكى، يەنى كۈندۈز بىلەن قەسەم. ۋە كېچە بىلەن قەسەمكى، قاچانكى قاپقاراڭغۇ بولسا. يەنى قاپقاراڭغۇ كېچە بىلەن قەسەمكى، «ما ودعك ربك وما قلى». سېنى سېنىڭ رەببىڭ ھەرگىز تەرك ئەتمىدى. ۋە سېنى ئۇ كاپىرلار دېگەندەك، سېنىمۇ تەرك ئەتمىدى ھەم نېمە قىلمىدى، سېنى دۈشمەنمۇ كۆرمىدى. بۇنىڭدا خاتىرجەم بول. بۇنىڭدىكى سېنى پەيغەمبەر دەپ ھەكەتكەندىن كېيىن، پەيغەمبەرلىكىڭ ئاخىرى داۋاملاشقۇچىلىك بۇ ئىش نېمە بولىدۇ؟ داۋاملىشىدۇ. سەن ئۇنىڭدىن نېمە بول؟ خاتىرجەم بول دېگەن، مانا مۇشۇ ئايەت نېمە قىلغان؟ مەزمۇندىكى ئايەت چۈشكەن. يەنى بۇ سۈرە چۈشكەن دەيدۇ. مانا بۇ يەنە ئاللا تائالانىڭكى «ما ودعك ربك وما قلى» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى تەرك ئەتمىدى ئاللا تائالا سېنى، سېنىڭ رەببىڭ سېنى تەرك ئەتمىدى ۋە سېنى دۈشمەنمۇ كۆرمىدى دېگەن ئايەت. مانا ئۇ قىلىدۇ، ما ودعكنىڭكى ئۆزىنى تەشدىد ۋە تەخفىف بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ قىلىدۇ. نېمە دەپ؟ ما ودعك، ودع يودع تەۋدى. يەنى پەئەلە يۇپائىلۇ بابىدا مۇنداقمۇ ئوقۇلىدۇ قارىيلار. قۇرئانى كەرىمنى بۇ ئايەتنى. ھەم تەخفىف بىلەنكى ما ودعك. ما ودعك نېمە قىلدى؟ ما ودعك دەپ چوڭ ئوقۇلىدۇ. مانا مۇشۇنداق، شۇڭا قارىيلارنىڭ ئۆزى يەتتە خىل ئوقۇيدۇ. مانچە قىرائەت، 10 قىرائەت دېگىنىمىز شۇ. مۇشۇنداق بىر رىۋايەت. ئەمما ھەر ئىككىلىسىنىڭ مەنىسى نېمە؟ تەرك ئەتمىدى. يەنى ۋەدەئەنىڭ مەنىسى نېمە؟ تەرك ئەتتى. ئەمدى بۇنىڭكى پەئەلە بابىدا، يۇپائىلۇ بابىدا كەلسە تەۋدى، ئۇمۇ نېمە قىلدى؟ تەرك ئەتتى دېگەن مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە سەرپ ئۆلىمالىرىمىزنىڭكى، نەھۋى ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، ۋە نېمىنىڭكى، يەدەئۇنىڭكى مازىسى نېمە قىلدى؟ ئۆلتۈردى. يەنى كەلمەيدۇ بۇ ئەرەبلەرنىڭكىدە دېگەن نېمە بار؟ كۆز قاراشچۇ بار. ئاشۇنداق بولسىمۇ، بەزى ئالىملىرىمىزنىڭ ئۆزى بۇ يەردە ما ودعك دېگەن گەپنىڭ ئۆزىنى ما ودعك دەپ مازى بىلەنچۇ ئوقۇقلۇق. بۇ مانا ئۇ دۇرۇس ئەمدى ئۇمۇ. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما. نېمە دېگەن گەپ ما ودعك دەپ ئوقۇغان ۋاقتىمىزدا دېسە، ما تركك وما أبغضك. ما قلا دېگەن گەپ أبغض دېگەن نېمىدە؟ مەنىدە. يەنى سېنى تەرك ئەتمىدى. يەنى پەيغەمبەرلىك قىلىپ قويۇپ، ئۇنىڭدىكى سېنىڭ بىلەن ھېچقانداق كارى بولماي تاشلىۋەتمىدى سېنى. ۋە سېنى نېمە قىلىپ دۈشمەنمۇچۇ كۆرمىدى. يەنى ئۇلار دېگەندەك ئۇنداقمۇ شۇ ئىش قىلمىدى دېگەنچۇ گەپ دەيدۇ. ئەسۋەد ئىبن قەيستىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئەسۋەد، ئاڭلىدىم مەن جۇندۇبۇل بەجلى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى بىر ئايال، يا رەسۇلاللا، دېدى. ما أرى صاحبك إلا أبطأك، أبطأك دەپتۇ. ئەمدى گۇمان قىلمايمەن. سېنىڭكى ساھىبىڭ بولغان جىبرىئىلنى پەقەت ساڭا كېچىكتۈرۈۋېتىپتۇ. دېگىنى، يەنى ۋەھىيچۇ كەلمەيۋېتىپتۇ. سېنىچۇ كېچىكتۈرۈپ مۇشۇنداق تاشلىۋېتىپتۇ دېگەن گەپ ئەمدى. يەنى نېمە ئۈچۈن ئۇنداق قىلدى دەپتۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ما ودعك ربك وما قلى دېگەن ئايەتنىڭ ئۆزى نېمە قىلغان؟ چۈشكەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە ھەر ئىككىلا رىۋايەت يۇقىرىقى باشتىكى ھەدىس بىلەن ئىككىنچى ھەدىسنىڭكى ساھابىسى ئەينەن. لېكىن ئۇنىڭدىن كېيىنكى، مەسىلەن، جۇندۇب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن كېيىن، ئايەردە جۇندۇب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن كېيىن ئۇنىڭ ئۈستىسى ئەسۋەد ئىبن قەيس تابىئىن ئۇمۇ ئوخشايدۇ. لېكىن ئۇنىڭ ئۈستىدىكى زۇھەير، زۇھەيردىن ئۇنىڭ ئۈستىسى بولغان بولسا ئەھمەد ئىبن يۇنۇس. مانا ئىمام بۇخارىنىڭ نېمىسى. مانىدا بۇ ئەسۋەد ئىبن قەيس رىۋايەت قىلىدۇ، دەيدۇ. ئۇنىڭدىكى شۇبە، شۇبىدىكى غۇندۇر، نېمە، غۇندۇر مۇھەممەد، ئۇنىڭدىكى مۇھەممەد بەششار. ئەمدى بۇ ئىككىسىدىكى ئۆزى راۋى ھەم ئۇنىڭكى تابىئىن ئىككىسى ئوخشاش بولسىمۇ، لېكىن ئانىدا كاپىرلىقى ئېنىق. چۈنكى ئۇ ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم بۇنداق گەپنى ھەرگىز قىلمايدۇ. ما ئىككىنچىسى نېمە؟ جەزمەن بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى گېپى. ئۇ نېمە ئىش دەيدۇ؟ بۇ نېمە ئىش، قانداق گەپ بۇ دېسە، چۈنكى مۇسۇلماندىكى، مۇسۇلمان بىر ئايالنىڭ گېپى دېيىشىمىز. چۈنكى ما گەپتە يا رەسۇلاللا دەپ ھۆرمەت يۈزىسىدە دەۋاتىدۇ. دېگەندىكى بۇ نېمە؟ بىر ئادەمنىڭكى ئىمانى بار دېگەن گەپ. يەنى ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ۋە ئىسلام دىنىمىزنىڭكى مۇقەددەس زاتلىرىنى نېمە قىلىدۇ؟ ھۆرمەتلەيدۇ دېگەن گەپ. شۇ مۇقەددەس زاتلىرىنىڭ ئىچىدىكى ئەڭ مۇقەددەس، ئۇلۇغ دەپ قارالغان نەرسە كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەرلىكى. بۇ، ئۇنداق بولغاندىكىن، ما رىۋايەتنىڭ ئۆزى ھەر ئىككىلا ساھابە بولسىمۇ، لېكىن ئۇ دېگەن ئايال ئىككى. مەسىلەن، ساھابىنىڭكى ئۆزى بىر بولۇپ، تابىئىن بىر بولسىمۇ، لېكىن ۋەقەنىڭكى ئۆزى ئىككى خىل بولۇشى مۇمكىن. شۇنى ئىككىلا ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى، ساھابىنىڭ ئۆزى ئۇنى كۆرگەن بولۇشى مۇمكىن. شۇڭا مۇشۇنداق نېمە قىلدى دەيمىز، ئۇنى رىۋايەت قىلدى دەيمىز. يۇقىرىقى ئەبۇ لەھەبنىڭكى ئايالى بولغان ئۇممۇ جەمىل، ما ھەدىسنىڭكى بۇ دېگەن ئادەمنىڭ، بۇ ئايالنىڭ ئۆزى بەزى رىۋايەت بويىچە خەدىچە. خەدىچە رازىياللاھۇ تائالا مۇشۇنداق دېگەن. يەنە بەزى رىۋايەتتە يەنە باشقا ئايالنىڭ گېپىنى قىلىدۇ. مانا مۇشۇنداقچۇ دەپ چۈشىنىپ قالىمىز. بۇ يەردە چۈشىنىمىزكى، ھەرگىز بۇنىڭ نېمە يوق، ئۇ يەردە زىتلىقچۇ يوق. بۇ بىر بابتۇر. تەپسىرۇ سۈرەتى ئەلەم نەشراھ، يەنى سۈرە شەرھ. مانا بۇ ئەلەم نەشراھ، يەنى سۈرە شەرھىنىڭكى بەزى ئايەت ۋە بەزى كەلىمىلىرىنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ ئۇ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ سۈرىنىڭ ئۆزىمۇ سۈرە شەرھى دەپ ئاتالدى. بۇ سۈرىنىڭكى ئۆزىمۇ مەككىدە چۈشكەن نېمە ئۇ سۈرە. ئەمدى شەرھى دېگەن نېمە دېگەن گەپ؟ شەرھى دېگەن گەپ، بۇ سۈرىنىڭ ئۆزى شەرھى دەپ ئاتىشى. چۈنكى بۇ سۈرىنىڭكى بېشىدىمۇ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كۆكسىنىڭكى ئۆزىنى، قەلبىنى نېمە؟ شەرھلىگەنلىك دېگەن مۇشۇ ئايەت بولغاندىكىن، نېمە؟ ئەلەم نەشراھ، بىز شەرھ قىلمىدۇقمۇ؟ دېگەن مۇشۇ ئايەتتىكى سەۋەب بىلەن بۇ سۈرىنىڭكى ئىسمى شۇ ئايەتنىڭ ئىچىدىكى كەلىمە بولغان شەرھىدىن نېمە قىلدى؟ ئۇنىڭ ئىسمى بىلەن شۇ ئاتالدى. شەرھى دېگەن نېمە دېگەن گەپ؟ شەرھى دېگەن گەپ ئىزاھلىدى دېگەن گەپ. شەرھلەپتۇ دېگەن گەپ، ما نەرسىنىڭ ئۆزى سەل غۇۋا بولۇپ قېلىپتىكەن، بۇنى ئىچىگە ئەكىرىپ رەسمىي ئىچىگە توختاتتى دېگەن گەپ. بۇ نېمە ئۇ؟ شەرھى بولىدۇ. يەنى بۇ شەرھى نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى كۆكسىنى، ئەلەم نەشراھ لەكە سەدرەك. ئەلەم نەشراھ لەكە سەدرەك. مانا بىز سېنىڭكى كۆكسۈڭنى ساڭا بىز شەرھ قىلمىدۇقمۇ؟ نېمىگە؟ ئىسلامغا. ئەمدى ئىسلامغا، يەنى بىر ئادەم بىر نەرسىنى مۇنداق دەپ بىلىش ۋە ئۇنى ئېتىقاد قىلىش بىر گەپ. ئۇ بىر ئوقۇش بىر گەپ. ئەمما ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بىلگەندىن كېيىن، ئىشەنگەندىن كېيىن، ئۇنىڭ ئىچىدىكى نەرسىنى ئۆزىنى ئىچى، چوڭ كىچىك ھەممە نەرسىنى بىلىپ، رەسمىي قوبۇل قىلىپ، رەسمىي يۈز ھالەتتە ئاپئاق شۇنداق ھېلىقى يورۇق بولۇپ، ھېچقانداق بىر مۇبھەم قالماي، ئىچ-ئىچىدىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى قوبۇل قىلىپ، ئۇنى ماقۇل دەپ، ئۇنىڭ ھەممە ماھىيىتىنى ئوقۇپ قالدۇق، ئۇ بىر گەپ. بۇ نېمە بولغان بولىدۇ؟ شەرھى بولغان بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكىنى مانا كۆكسىنىڭ كۆزىدە ئىسلام شەرھى قىلدى دېگەن گەپ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا پۈتكۈل ۋۇجۇدى، ھەممە نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئىسلام دىنىغا يۈز نېمە بولۇپ كەتكەن؟ مانا بىر جۈپ بولۇپ كەتكەن. يەنى ۋەھىي بىلەن بىر بولۇپ كەتكەن. شۇڭا مانا نېمە دەيدۇ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، «ئىننەكە لەئەلا خۇلۇقىن ئەزىم.» پەقەت سەن نېمىنىڭ ئۈستىدە؟ مانا بۈيۈك بىر ئەخلاقنىڭ ئۈستىدە. شۇڭا نېمە دەيدۇ قۇرئانى كەرىمدە؟ مانا پەيغەمبەرگە ئەگىشىڭلار. «ۋە مەن ئىتتەبەئەر رەسۇلە پەقەد ئەتائاللا.» كىمكى پەيغەمبەرگە ئەگەشسە، نېمىگە ئەگىشىدۇ؟ ئاللاغا ئەگەشكەن بولىدۇ. ئەگەر پەيغەمبەرگە ئەگەشمىسە، ئاللاغا ئەگەشكەن شۇ بولمىدى. يالغان ئۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەرگە ئەگىشىڭلار دېگەن ھەم زاتى، ھەم پۈتۈن قىلىقىنىڭكى ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇنىڭدەك بۇ توغرىلىق قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەگىشىش دېگەن مەسىلىسىنىڭ ئۆزىدە بىر قانچە 30 نەچچە ئايەت شۇ يەردە شۇ ئايەت بار. ئالاھىدە. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا شۇ بىر قانچە ئايەتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدىكى ۋەھىي قىلىش ئارقىلىق بۇنى بايان قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىنى شۇ قىلىپ بەردى بۇ ئادەم دېگەن مۇشۇنداق ۋەزىپىلىك تاپشۇرۇلغان بىر ئايەتلەرچۇ بار. يەنى دېمەك، بۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پۈتكۈل ۋۇجۇدىنىڭكى ھەممىسى ئىسلام دىنىمىزنىڭكى ھەممە تەرەپتىن بولغان، كىچىك چوڭ ھەممە نېمە بولغان، لىق ئاشۇ ئەينەن ئىسلام دىنىنىڭ ئىچىدە بولغان. بۇ نېمە بولغان بولىدۇ؟ شەرئىي بولغان بولىدۇ. ئەمدى دېدى مۇجاھىد، ۋىزرەك دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەللەزى ئەنقەزە زەھرەك. ئەلەم نەشرەھ لەكە زىكرەك. ئەلەم نەشرەھ لەكە سەدرەك. ۋە ۋەزەئنە ئەنكە ۋىزرەك. قويدۇق بىز سېنىڭكى، سەندىن سېنىڭكى نېمەڭنى، ۋىزرىڭنى قويدۇق. يەنى گۇناھىڭنى قويدۇق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى بۇ گۇناھ دېگەن نېمە؟ گۇناھ دېگەن، يەنى ۋىزر دېگەن بۇ زەنب. زەنب بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام گۇناھىنى قويۇۋەتتۇق، قويۇۋالدى، ھەممىنى ئېلىپ تاشلىۋەتتۇق دېگەن گەپ. دېگەن بولغاندىكىن بۇ گۇناھ نېمە گۇناھ ئەمدى؟ يەنە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىلگەركى ۋە ئاخىر گۇناھ ھەممىنى مەغپىرەت قىلىۋەتتىم دەپ تۇرسا، ئۇنداق بولغاندا بۇ نېمە دېگەن گەپ دېسە، بۇ يەردە دەيدۇ، فىل جاھىلىيەتى دەيدۇ. يەنى جاھىلىيەت دەۋرىدە ئۆتكۈزۈپ قالغان، ئۇ بىر گۇناھ قىلمايدۇ، ئەمما ما ئىش نېمىتى ئەپزەلتى، ما نېمە پازىلتى. مانى قىلسىمۇ بولىدۇ، بۇنىڭ سەل ياخشىراقى ماتى. شۇنداق بولۇشقا قارىماي، سەن مۇشۇ ئىشنى ساڭا نىسبەتەن، ئەسلى سەن پەيغەمبەر بولغاندىكىن تازا ئوبدىنى قىلىشىڭ كېرەكتى. ئۇنداق قىلماي، تازا نورمال بولغان ئوبداننى قىلىپ قالدىڭ. ئوبدىراقنى قىلماي، ئوبدىراقنى قىلىپ قالدىڭ. بۇ ساڭا نىسبەتەن جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا مۇشۇنداق بىر ئىش بولغان. بىز ئۇنى نېمە قىلىۋەتتۇق؟ ئۇنى ئېلىپ تاشلىۋەتتۇق. سەندە نېمە يوق؟ ئۇنداق بىر نەرسە يوق، ئاپئاق دېگەن گەپ. ئەنقەزە دېگەن گەپ نېمە گەپ؟ ئەسقەلە دېگەن گەپ. يەنى ئېغىر كەلدى. ۋەزەئنە ئەنكە ۋىزرەك، ئەللەزى ئەنقەزە زەھرەك. سېنىڭكى دۈمبەڭنى ئىنقاز قىلىۋەتتى دېگەن گەپ. سېنىڭ دۈمبەڭگە ئېغىر كەلگەن. يەنى سېنىڭكى ۋۇجۇدۇڭ ئېغىر كېلىپ، خەققە مۇشۇنداق، مۇشۇنداق، نېمە ئۈچۈن مۇنداق قىلىۋاتقاندىمەن؟ نېمە ئۈچۈن ئاشۇنى ئوبدىراقنى قىلمىغاندىمەن دەيدىغان بىر ئىش بار. بۇ ئادەمنىڭكى نېمە تەرەپتىن؟ ئېغىر كېلىدۇ، روھىي تەرەپتىن. بۇ نېمە؟ ئۇنى تاشلىۋەتتۇق دېگەنچۇ بولىدۇ دەيدۇ. مەئەل ئۇسرى يۇسرا دېگەن، دېدى ئىبنى ئۇيەينە. ئىننە مەئەل ئۇسرى يۇسران، ئىننە مەئەل ئۇسرى يۇسران. ئەلەم نەشرەھ لەكە سەدرەك، ۋە ۋەزەئنە ئەنكە ۋىزرەك، ئەللەزى ئەنقەزە زەھرەك، ۋە رەفەئنە لەكە زىكرەك. فەئىننە مەئەل ئۇسرى يۇسران. ئىننە مەئەل ئۇسرى يۇسران. ئەمدى دېگىنى، يەنى بىر تەس ئىش بىلەن نېمە بار؟ بىر نېمە بار؟ بىر يەڭگىل بىر ئىش بار دېگەن گەپ. دېگەندىن كېيىن دەيدۇ ئىبن ئۇيەينە، يەنى شۇ تەس ئىش بىلەن يەنە بىر دانە ئاسان ئىشچۇ بار. بۇرۇنقى نېمىسىچۇ ئوخشىمايدۇ دەيدۇ. ئەمدى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭ قائىدىدە ھەر قانداق بىر ئىسىمنىڭكى ئۆزى يۇقىرىدا دېيىلىپ، قايتا تەكرارلانغان ۋاقىت ئۆزىدە، مەرۇپ ئىسىمنىڭكى ئۆزىنى يۇقىرىدا دېيىلىپ، يەنە قايتا يەنە ئۇ يەردە تەكرارلانغان ۋاقىت ئۆزىدە، بۇ مەرۇپ بولغان ئېلىپ لام ۋە ھاكازا مەرۇپ جۇققاندى. شۇ ئىسىمنىڭكى ئۆزىنىڭكى ئەينەن شۇ ئادەم بولىدۇ. مەسىلەن، كەلدى ئابدۇللا. ۋاي، ئۇ ئابدۇللا مۇنداق دېدى دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغ نېمە بولغاندا، نېمە بولىدىغان گەپ؟ ئۇ چاغ شۇ ئابدۇللا، ئاۋۋالقى ئابدۇللا شۇ دېگەن گەپ. باشقا ئابدۇللا ئەمەس دېگەن گەپ بولىدۇ. ئەمما نەكىرە ئىسىمچۇ؟ نەكىرە ئىسىم باشتا بىر قاتار دېيىلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر قاتار دېيىلگەن ۋاقىت ئۆزىدە بۇ تەكرارنى بىلدۈرىدۇ. شۇڭا بۇ يەردە نېمە، فەئىننە مەئەل ئۇسرى يۇسران. فەئىننە مەئەل ئۇسرى يۇسران. ئەمدى ئىننە مەئەل يۇسرى، يۇسرا دېگەندىكىن، مەئەن دېگەندە ئېلىپلام بولدى، بۇ مەرىپە. ئۇنىڭدىن كېيىن يۇسران ئۇ نەكىرە. بۇ يەردە جەزمەن بىر تەسلىك ئىشى. ھازىر ساڭا مۇشۇنداق، ھازىر تەسلىك بار دېدى. ئۇنىڭدىن كېيىن بىرلىشىپلا ئاسايىش بار دېگەن گەپ بولدى. ئەمدى يەنە قاتتا، يەنە بىر ئۇنىڭدىن كېيىن ئىننە مەئەل ئۇسرى يۇسران دېگىنى يەنە شۇ، يەنە ئاشۇ ھېلىقى ئېغىر ئىش بىلەن، مۈشكۈل ئىش بىلەن يەنە بىر دانە، يەنى بۇرۇنقى ئەمەس، بۇرۇنقى ئاسان ئەمەس، بۇنىڭدىن باشقا يەنە بىر دانە نېمە بار؟ ئاسايىش بار دېگەن نېمىچۇ گەپ بولىدۇ دەپ، مانا ئۇبنى، ئۇ ئىبنى ئۇيەينىنىڭكى تەرجىمە قىلىش سەۋەبىچۇ مانا مۇشۇ. مانا ئاللا تائالانىڭكى ھەل تەرەببەسۇنە بىنا ئىللا ئىھدەل ھۇسنەينەي، ئىللا ئىھدەل ھۇسنەينەي، ھۇسنەيەي دېگەن ئايەت قوشقان. مانا پەقەت بىزنى كۈتمەيسەن، پەقەت ئىككى گۈزەل نەرسىنىڭكى بىرى. ئىككى گۈزەل نەرسىنىڭ بىرى نېمە؟ ئىككى گۈزەلنىڭ بىرسى، بىرسى غەلىبە قىلىش ياكى ئۇنىڭكى يەنە بىرسى نېمە؟ شېھىت بولۇش، شاھادەت دېگەن نېمە ئايەت ئەمدى يۇقىرىدا دېيىلگەندەك. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭ ئىككىسىنىڭ بىرسى دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتتىكىمۇ، ئىننە مەئەل ئۇسرى يۇسراندىكىمۇ، بۇ ئايەتتىكى ئۆزى، يۇسرىنىڭ ئۆزى ئىككى بۇ. ئىككىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. يەنى، نېمە؟ يۇسرىگە باشتىكى بەرگەن بىر ئادەمگە بىر مۈشكۈل كېپتۇ. مۈشكۈل كەلگەن بولسا، ئۇنىڭدىكى بۇ ئادەمگە شۇ مۈشكۈلنىڭ ئاخىرىدا ئىككى دانە ياخشىلىق كېلىدۇ دېگەن گەپ. ئىككى دانە ياخشىلىق كېلىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ، ھەرگىز غالىب كېلەلمەيدۇ بىر دانە تەس ئىش، ئىككى دانە تەس ئىشنىڭ ئۈچۈن غالىب كېلەلمەيدۇ. يەنى بىر تەس ئىشتىكى بىرسى كېلىپ قالغان بولسا، ئۇنىڭ داۋاملىق ئۇنداق بولمايدۇ. ئۇ نېمىشقا؟ چۈنكى ئۇنىڭ بىلەن يانداپ، مانا بۇ قۇرئاننىڭكى، مانا ھۆكمىگە ئاساسەن، ئاللانىڭكى دېگىنىگە ئاساسەن، ئۇنىڭ قارشىلىقى نېمە بار؟ ئاقىدىنلا ئىككى دانە ياخشىلىق بار. يەنى ئاسانلىق نېمە قىلىدىكەن، تەسلىك نېمە قىلىدىكەن؟ يوقايدىكەن. نېمە ئاسانلىق، نېمە ئۇ داۋاملىشىدىكەن، دەيدۇ. دېدى مۇجاھىد، فەنسەب دېگەن گەپ، پەيزا پەرەغتە فەنسەب. قاچانكى پارىغ بولساڭ، سەن ئاللاغا ئىبادەت قىلىشتىن، مانا شۇ ناماز ئوقۇپ ۋە باشقا ئىشلارنى قىلىشتىن، سەن ئۇنى نېمە قىلىپسەن؟ بوشىنىپسەن. يەنى ئۇ ئىشنى تۈگىتىپسەن. تۈگەتسەڭ، ئۇ چاغدا فەنسەب ئىلا رەببىك. سېنىڭ رەببىڭگە نېمە قىلغىن؟ مانا تىكلەن. يەنى چارچىغۇدەك نېمە قىلغىن؟ ئىش قىلغىن دېگەن گەپ. نېمىدە؟ نېمە تىكلەن؟ سېنىڭكى ھاجىتىڭ بولۇپ قالغان بولسا، ئەمدى ئىبادەت قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالاغا سېنىڭكى بىر ھاجىتىڭ بولغان بولسا، مەسىلەن، قانداق ھاجىتىڭ بولسا، ئاندىن كېيىن سەن رەببىڭگە تىكىلىپ، شۇنىچۇ قىل، يەنى دۇئا قىل. ھە، ئىبادەت قىلىپ بولغان ئاخىرىدا قوشۇپ نېمە قىلغىن؟ دۇئاچۇ قىلغىن دېگەنچۇ گەپ. ۋە زىكىر قىلىنىدۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئەلەم نەشرەھ لەكە سەدرەك دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ كۆكسىنى ئىسلامغا نېمە قىلغان؟ شەرھلىگەن. يەنى ئايەتتە دېگىنىمىزدەك. مۇشۇنداق شۇ قىلدۇق، مۇشۇنداق قىلدى دېگەن گەپ بولىدۇ بۇ. دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. بۇ سۈرە تىننىڭكى بەزى ئايەت ۋە بەزى كەلىمىلەرنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. تىن دېگەن نېمە؟ ئەنجىر. ئەمدى بۇ سۈرىنىڭكى ئۆزىدە ۋەتتىن، يەنى تىن سۈرىسى دېگىنى. چۈنكى بۇ سۈرىنىڭكى بېشىدا ۋەتتىن ۋە زەيتۇن دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇ ئايەتنىڭ ئىچىدىكى بىر كەلىمە. ئەمدى، شۇنىڭ بىلەن نېمە قىلىندى؟ ئاتالدى. يەنى تىن دېگەن نېمە؟ ئەنجىر. ئەنجىر بىلەن نېمە قىلىندى؟ نېمە قىلىمەن؟ قەسەم قىلىمەن دېگەن گەپ. ئەمدى ئەنجىر ۋە زەيتۇن بىلەن قەسەم قىلىمەن دېگەن بۇ ئىككى مېۋىنىڭ ئۆزى، قالغان مېۋىلەر ناھايىتى قۇرئانى كەرىم بىر قانچە مېۋىلەرنى ئۆزىگە تىلغا ئالىدۇ. شۇنىڭ ئىچىدە ئەمدى ئەنجىر بىلەن بۇ يەردە بۇ زەيتۇننىڭكى ئۆزى قالغان مېۋە-چېۋىلەرگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى مەنپەئەتى ئالاھىدە نېمە؟ يۇقىرى. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ يەردە ۋەتتىننىڭكى بىلەن ۋە زەيتۇننىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بۇنداق قەسەم قىلىشى، بۇ يەردە تىندىن مۇراد شام دىيارى دەيدۇ. زەيتۇندىن مۇراد، نېمە؟ پەلەستىن. بۇ ئىككىسىنىڭكى ئالاھىدە ئىشارەتتىن ئاللا مۇشۇنداق، ناھايىتى مۇقەددەس، ئوبدان جايلار دەپ مۇشۇنداق قىلغان دېگەن مۇپەسسىر ئالىملارمۇ شۇ بار. ئەمدى بۇ يەردە ئەمدى تىن بولغاندىكىن تىن ئەمدى بۇ زەنجىر. نېمە؟ ئەنجىر. دېدى مۇجاھىد. ئەمدى تىن دېگەن نېمە دەيدۇ؟ ئەمدى لۇغەت مەنىسى ئەنجىر دېگەن گەپ. دېسە، مۇجاھىد دەيدىكى، تىن ۋە زەيتۇن ئانداق بىر نەرسە، ئىنسانلار نېمە قىلىدۇ؟ يەيدىغان نەرسە شۇ. باشقا نەرسە ئەمەس دەيدۇ. يەنى يەپ، مۇشۇ يەۋاتقان نەرسە شۇ دەيدۇ. ئەمدى دېيىلىدۇ، بۇ ئايەتتە فەما يۇكەززىبۇكە دېيىلىدۇ. يەنى بۇ ئايەتنى ئوقۇغاندىن كېيىن. پەس، ئۇنداق بولغاندىن كېيىن ساڭا كىم تەكزىپ قىلىدۇ؟ ساڭا كىم تەكزىپ قىلىدۇ؟ كىم يالغانچىلىق قىلىدۇ دېگىنى نېمە دېگەن گەپ دېسە، فما الذي يكذبك بأن الناس يدانون بأعمالهم. مانا نېمە ئانداق بىر كىشىكى ساڭا تەكزىپ قىلىدۇ، شۇنىڭكى ئىنسانلار نېمە قىلىدۇ؟ جازالىدۇ ئۆزىنىڭ ئەمەللىرى بىلەن. ئۆزىنىڭكى ئەمەللىرى بىلەن جازالىنىدۇ دېگەن مۇشۇ گەپكە ئاساسەن ساڭا كىم تەكزىپ قىلىدۇ؟ مانا قايا جازادىكى ئادەمنى ئۆلدۇق، تۈگىدۇق. ئۇ چاغدا بۇ دۇنيادا يەنە ئۇ قىلغان ئىشىمىزنى ھېساب بېرىمىز، ھېچقانداق تىرىلىدىغان ئىش يوق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. گوياكى ئۇنداق بولسا دېيىلدى، ما ئايەتنىڭ بېشىدا، وما يقدر على تكذيبك بالثواب والعقاب دېگەندەك بولدى ئەمدى بۇ. مۇشۇنداق دېگەندەك بولدى دەيدۇ مەزمۇنى. كىم كۈچ يېتىدۇ ساڭا ساۋاب ۋە ئىقاب، ساۋاب ۋە جازا توغرۇلۇق ساڭا تەكزىپ قىلىش كىم كۈچ يېتىدۇ؟ ھېچكىمنىڭ نېمە قىلمايدۇ، كۈچ يەتمەيدۇ. يەنى بۇ ئىستىپھامنىڭكى ئۆزى ئىستىپھام بولغان بىلەن بۇ ئىستىپھام ئىنكارى. بۇ يەردە فما يكذبك، فما يكذبك بالدين. يەنى ساڭا دىنغا، سېنىڭكى ساڭا دىنغا، دىننىڭ سەۋەبى بىلەن، يەنى دىن دېگەن نېمە؟ يەنى ئۇ دۇنياغا كەلگەن ۋاقتىدا جازالاپ، ئۇنى نېمە قىلىش؟ جازالاش. يەنى جازا كۈنى. جازا كۈنىنىڭ ئۆزىگە كىم تەكزىپ قىلدى ساڭا؟ كىم ئۇ شۇ؟ ھەرگىز شۇ ئۇنىڭ كۈچ يەتمەيدۇ ئۇنىڭغا. چۈنكى ئۇنىڭكى ئالدىدا نەچچە مىليون سان ساناقسىز نېمىلەر بار، ئۆلگەندىكى تىرىلىدۇ دېگەن دەلىل بار دېگەن شۇ گەپ دەيدۇ. دېدى ئەدى، ئاڭلىدىم مەن بەرا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تىل، بىر سەپەر دېدى. شۇ ئوقۇدى پەيغەمبەر خۇپتەندە. ئىككى رەكەتتىكى بىرىدە ۋەتتىن ۋەززەيتۇننى ئوقۇغان. يەنى مۇشۇنداق ئوقۇغانتى دېدى. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ خۇپتەن نامازىنى ئوقۇساق، ئەگەر ئالدىراش، مۇنداق نورمال بولۇپ ئالدىراش بولۇپ قالساق، ئۇنداق بولغاندىكىن ئىككى رەكەتتىكى بىرىدە ۋەتتىن ۋەززەيتۇن ئوقۇساق نېمە؟ ئۇ ساۋاب. چۈنكى بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇپتىكەن دېدى. ئەمما بولمىسا ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا مۇئەييەن بىر ئايەتنى تاللاپ يا بىر سۈرىنى تاللاپ ئۇنداق ئوقۇشچۇ دۇرۇس ئەمەس. چۈنكى ئەلھەمدۇدىن تارتىپ ۋەنناس كەلگۈچە بولغان ئارىلىقتا ھەممىسى قۇرئانى كەرىم. شۇنىڭكى ئىچىدىن قايسى بىر قانچە ئايەت، قانچە بىر سۈرىنى ئوقۇسىڭىز ئۇ بولىدۇ. بۇ ئۆزىڭىز ئىختىيار قىلىپ پەقەت مانا ئوقۇيمەن، ئۇنى ئوقۇمايمەن دېسىڭىزچۇ بولمايدۇ. ئەمما شەرئىي تەرەپتىن شارى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامدىن، مەسىلەن، رىۋايەت قىلىنىپتۇ سەھىھ. مەسىلەن، پالان ئايەتنى پالان جۈمەدە ئوقۇيتتى، پالان بامداتتا ئوقۇيتتى دەپ كەلسە، ئۇنداق بولغان بولسا، سىز شۇنى ئوقۇغان بولسىڭىز، ئۇنىڭغا دۇرۇس. ئەمما بۇنداق ئۆزىڭىز ئىختىيار بىلەن، ما مۇنداقكەن دېسىڭىز، ئەمما بىلمىسىڭىز باشقا گەپ. ئۇچۇ بولمىسىچۇ بولمايدۇ. تەقۋىم دېگەن گەپ ئەل خەلق دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى قەد قامەتلىك. نېمە قىلدى؟ ۋەلەقەد خەلەقەل ئىنسانە فى ئەھسەن تەقۋىم. ۋەلەقەد خەلەقنەل ئىنسانە فى ئەھسەن تەقۋىم. جەزمەن بىز ياراتتۇق بىز ئىنساننى فى ئەھسەن تەقۋىم. ئەڭ گۈزەل نېمىدە؟ تەقۋىم دېگەن يارىتىلىشنىڭكى ئەڭ گۈزىلىدە. دېگەن نېمە بولىدۇ؟ تەقۋىم دېگەن، يەنى يارىتىشنىڭكى ئەڭ گۈزەل شەكلىدە ياراتتۇق. يەنى قالغان ئىنساندىن قالغان باشقا مەخلۇقاتقا قاراپ بېقىڭلار. ھوشيارلىق، نېمە، جانلىق، دېڭىز ھايۋانلىرى، قۇرۇق ھايۋانلىرىغا قاراپ بېقىڭلار، قۇرۇقلۇق ياشايدىغان ھايۋانلارغا. مانا مۇشۇ يەرگە قارىساق، ئىنساننىڭكى يارىتىش شەكلى مەيلى بەدەن جەھەتتە بولسۇن، مەيلى ئېگىز پەسلىكسى، ئېگىز يا كىچىك جەھەتتە بولسۇن، مانا ئاجايىپ ماسلاشقان. بۇنىڭدەك گۈزەل بىر مەخلۇقنىچۇ تاپقىلى بولمايدۇ. بۇ بىر بابتۇر. بۇ بىر بابتۇر. ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق دېگەن سۈرىنىڭكى بەزى كەلىمىلىرى ۋە بەزى ئايەتلىرىنىڭكى تەپسىرىنىڭ ھەققىدىكى نېمىدۇر ئۇ بابتۇر. يەنى نېمە دېگەن گەپ بۇ سۈرە؟ بۇ دېگەن گەپ، يەنى ئەلەق سۈرىسى دېگەنچۇ گەپ. ئەلەق دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەلەق سۈرىسىدىكى ئۆزى ئەلەق دېگەن چاپلىشىپ تۇرىدىغان نەرسە، ئالاقە، تەئەللۇق دەيمىزغۇ، بىر تەئەللۇق، بۇنىڭ ئالاقىدار دەيمىز، مەسىلەن. ئالاقىدار دېگەن گەپ، ما ئانىڭ چاپلاشتى، بۇنىڭ مۇناسىۋىتى بار، چېتىلىپ قالدى دېگەن گەپ. ئەلەق دېگەن گەپ، ما يەردىكى ئەلەقنىڭكى ئۆزى، مەنىنىڭكى ئۆزى بىر مەزگىلدە، رەھىمگە چۈشكەندىن كېيىن بۇ چاپلىشىپ تۇرىدىغان گەپ. نېمە قىلىدۇ؟ مەنىدىكى بىر قانچە كۈن بىر يەرگە كالىسى چاپلىشىپ مۇنداق تۇرىدىغان گەپ. بۇ بىر ھالەت. ئۇنىڭدىكىچۇ، بىر قانچە كۈن ئۆتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ مەنىنىڭ ئۆزى باشتا مەنى بولىدۇ. تېخى ئايال ئىككىسى، رەھىمگە چۈشسىمۇ، ئىككىسى بىر يەرگە شۇنداق كېلىدۇ، ئەمما مەنى ھالەتتە تۇرىدىغان. ئۇنىڭدىن كېيىن ئەلەق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇزغا بولىدىغان گەپ. ئۇنىڭدىكى ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مۇزغا چايناۋاتقاندەك گۆشتەك سەل قاتتىق بولىدۇ. قاتتىق بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇسقان چىقىپ، ئاندىن كېيىن رەسمىي ھالەتتە فتبارك الله أحسن الخالقين. ئۇنىڭدىن كېيىن رەسمىي گۈزەل شەكىلدە ئاللا تائالا مۇشۇنداق يارىتىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئەلەق دېگەن شۇ، شۇ، شۇ. يەنى مەنىنىڭكى بىر خىل ھالىتى بولۇپ، مەرھىمگە چۈشكەن، ئۇنى بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن ھالىتى كېلىدىغان، چاپلىشىپ تۇرغان ئاشۇ نېمىگە؟ رەھىمگە. رەھىمگە چاپلىشىپ تۇرغان بىر ھالەت بولىدۇ. شۇ نېمە؟ ئۇ ئەلەق. ئەمدى بۇ سۈرىنىڭ ئۆزى ئەلەق دەپ ئاتىلىشى مانا ئاشۇ سەۋەبتىن شۇ، شۇ. يەنى بۇ ئايەت بۇ سۈرىنىڭ ئۆزىدە بار ئەمدى. ۋە دېدى قۇتەيبە، دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلىپ ھەمماد، ھەمماد بولسا يەھيا ئىبن ئەتىقتىن، يەھيا ئىبن ئەتىق بولسا ھەسەندىن. دېدى ھەسەن. شۇ ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ. ئەمدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ تابىئىننىڭكى ئىچىدە چىققان، يەنى ساھابىنىڭ ئىچىدىكى، ساھابىنىڭ بىر قانچە ساھابىنىڭكى نېمىسى بار، شاگىرتلىرى. شاگىرتلىرى بولغاندىن كېيىن شۇ تابىئىننىڭكى ئىچىدە چىققان ئەڭ مەشھۇر تەقۋا، مۇتتەقى، ئاجايىپ زور بىر ئالىم. شۇ بۇ ئادەمنىڭ گېپىنى ئالاھىدە مۇشۇ ئىمام بۇخارىيمۇ ئېتىراپ قىلىپ، مۇشۇ كىتابقا يېزىقلىق ئەمدى. ئەمدى ئىمام ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھدىن رىۋايەت قىلىپ دەيدىكى، ھەسەن بەسرى رەھمەتۇللا شۇنداق دەپتۇ بۇ قۇرئاننى يېزىپ ئۇنىڭ بۇنى قىلغان ئادەمگە. اكتب بالمصحف في أول الإمام بسم الله الرحمن الرحيم دەپتۇ. يازغىن سەن مۇسھەپكە. مۇسھەپ دېگەن نېمە؟ مۇسھەپ دېگەن ۋاراققا كەلتۈرگەن كىتاب دېگەن گەپ بولىدۇ. يەنى سەھىپە دېگەن ماۋۇ ئەمدى. يەنى تۈزلەڭ دېگەن گەپ، ۋاراق دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن سەن سەھىپىگە ھالەتكە كەلتۈرگەن بۇ قۇرئانى كەرىمگە يازغىن نېمە، قۇرئانى كەرىمدە ئىمامنىڭكى بېشىدا. ئىمام دېگەن بىرنىڭ بېشى نېمە؟ يەنى ئىمامنىڭ بېشىدىكى ئىمام، مانا، باش دېگەن گەپ بولدى. باش سۈرىنىڭكى بېشىدىكى ئەلھەمدۇنىڭ بېشىدا. ئەلھەمدۇنىڭ بېشىدا سەن بىسمىللاھىررەھمانىررەھىم ياز دەپتۇ. ۋە قىلغىن سەن ئىككى سۈرىنىڭكى ئوتتۇرىسىدا بىر خەت قىلغىن دەپتۇ. خەت قىل. يەنى ئەلھەمدۇ تۈگىدى، ئۇنىڭدىكى بەقەرە كەلدۇق. بەقەرە كەلگەن ۋاقتىدا مۇنداق بىر خەت سىزىپ قوي دەپتۇ. بۇ ئىككى دانە سۈرىنى مۇنداق پاسىل شۇ بولسۇن دەپتۇ. ھەسەن بەسرى. ئەمدى ئۇنىڭدىكى قىلغان سۈرىنىڭ ھەممىسى شۇنداق. يەنى ئۇنىڭكى ئىمام ھەسەن بەسرى رەھمەتۇللا كۆز قارىشىچە، يەنى نېمە دېگەن گەپ بولدىكەن دېسە، ھەسەن بەسرى رەھمەتۇللانىڭ كۆز قارىشىچە، سائەت بىسمىللاھىررەھمانىررەھىم قۇرئاندىكى ئايەتلەرنىڭكى بىرسى. بۇ بىرسى بولۇپ، پەقەت قۇرئانى كەرىمنىڭكى باش تەرىپىدىكى سۈرە پاتىھە بولغان، ئۇنىڭكى بېشىدا يازىمىز. ئەمما ئۇنىڭدىن كېيىنكى سۈرىلەردە يېزىلمايدۇ. يېزىلمايدۇ. پەقەت قانداق يېزىلىدۇ؟ ئۇ بىسمىنى يازماي، ئۇ چاغنىڭىزدا قانداق؟ ئۇ چاغنىڭىزدا بىز سىزىق مۇنداق قىلىپ قويىمىز، ھە، بىر سۈرە تۈگەپتۇ. ھە، مەسىلەن، ھە، مەسىلەن، سۈرە بەقەرىنى يازماقسا، ئەلىپ لام مىمنى يازماسا، بىسمىللا يوق. ھېچ نەرسە يوق، خەت باركەن. مۇشتاق قىلىمىز دەيدىغان بۇ ئىمام نېمىنىڭكى بەسرى رەھمەتۇللانىڭ كۆز قارىشى ئىكەن. لېكىن جۇمھۇر ئۆلىمالىرىمىز ۋە قالغان ساھابىنىڭ ئومۇمىسى نېمە دەيدۇ؟ مانا قۇرئانى كەرىمدىكى، مانا سۈرە، مانا بىسمىللا قۇرئانى كەرىمدىكى بىر ئايەت. ئايەت بولغاندىكى بىسمىللانىڭ ئۆزى ئەلھەمدۇنىڭ بېشىدا يازغاندەك، ھەر بىر سۈرىنىڭكى ئۆزىگە، سۈرە بارائەتتىن باشقا ھەر بىر سۈرىنىڭ بېشىدا شۇ بار. ئەمدى بار بولغاندىن كېيىن، بۇ زادى قۇرئانى كەرىمدە بىر ئايەتكە ھېچقانداق شەك يوق. لېكىن قۇرئانى كەرىمدىكى ھەر بىر سۈرىنىڭكى بېشىغا يېزىلغاندىن كېيىن، بۇ يەردە بۇ سۈرە يېزىلغاندىن كېيىن بۇ ئايەتنىڭ ئۆزى سۈرىنىڭ ئىچىدە بارمۇ ياكى يوقمۇ؟ بۇنىڭدا ئىختىلاپ بار. بەزىلەر ھەر بىر سۈرە بولغاندىن كېيىن ئۇنى بىر ئايەت دەپ ھېسابلايمىز دەيدۇ. بەزىلەر ياق، ئۇ پەقەت پاسىل. پاسىل بولۇپ سۈرە بىسمىللا ئايرىم چۈشكەن بولۇپ، ما سۈرە تۈگىدى، يېڭى بىر سۈرە باشلاندى دېگەن، بۇنى ئايرىپ بېرىش ئۈچۈن شۇ ئۇ يەرگە يېزىلىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن شۇ قاتاردا مانا بۇ بىسمىللا ئەلھەمدىدىن بىر ئايەتمۇ؟ ياكى بولمايدۇ، ئەلھەمدىدىن باشقا بولغان بىر ئايەتمۇ؟ ئۇنداق بولغاندا قۇرئانى كەرىمدىن كېيىن مانا سۈرە پاتىھەنىڭكى زادى يەتتە ئايەتلىكىدە ئىختىلاپ يوق. ھەممىسى يەتتە ئايەت دەيدۇ. چۈنكى بۇنىڭدا ئايەت بولغاندىكىن. سەبئى مەسانى دەپ. ئەمدى يەتتە ئايەتتىكى يەتتىنچىسى، يەتتىنچىسى يەنى سۈرە پاتىھەمۇ ياكى ئەلھەمدۇ باشقىمۇ؟ ئەلھەمدۇ يەتتە ئايەت ئىچىگە كىرمەمدۇ؟ دېگەننىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. بۇنىڭدا بىزدىكى ھەنىپىي مەزھەپتە يەتتە ئايەتنىڭكى ئىچىگە سۈرە نېمە؟ بىسمىللاھىررەھمانىررەھىم كىرمەيدۇ. ئۇ نېمە قىلمايدۇ؟ ئۇ كىرمەيدۇ. ئەمما كىرمەيدۇ. بۇ باشلاش ئۈچۈن شۇڭا بىسمىللا دەپ يېزىلىدۇ دەيدۇ. ئەمما ئىمام ئەزەمدىن باشقا، ھەنىپىي مەزھەپ باشقىلارنىڭكى كۆز قارىشىچە، بۇ بىسمىللا سۈرە پاتىھەنىڭ ئىچىدىكى يەتتە ئايەتتىكى بىرى. شۇڭا غەيرىل مەغدۇبى ئەلەيھىم ۋەلەدداللىن دېگەندە، بىز ئايەتتە ئەڭ يەتتىنچى ئايەت شۇ دەيمىز. قالغاندا ياق، ئۇ ئايەت ئەمەس، ئۇ تۇرۇش. بۇنداق تۇرۇش. تۇرۇش بولغاندىن كېيىن، بېشىدىكى بىلەن بىللە قوشۇلۇپ، ئىھدىنەس سىرات بىر قوشۇلىدۇ، بۇ ئالتە بولۇپ، بىسمىللا يەتتە بولىدۇ. يەنى بىرىنچى، ئەلھەمدۇ ئىككىنچى ئايەت بولىدۇ دەپ مانداقچۇ قارايدۇ. ئەمدى بۇنىڭغا قارىتا شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە پەقەت بۇ سۈرىنىڭكى بېشىدا كېلىپ، پەقەت بىر سۈرىنىڭ تۈگىدى، يەنە بىر سۈرە باشلاندى دېگەن بىر ئالامەت بولغاندىن كېيىن، بىز شۇڭا ناماز ئوقۇغان ۋاقتىدا، سۈرە قوشقان ۋاقتىمىزدا بۇ يەردە بىسمىللىنىچۇ ئوقۇمايمىز. قالغان مەزھەپتىكىلەرچۇ، ئۇلارنىڭكى بەزى كۆز قارىشىچە، بۇ ھەر بىر سۈرىنىڭكى بېشىدىكى بىسمىللا كەلگەن بولسا، بۇ سۈرىنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى ئۇ؟ بىر ئايىتى. ئۇنداق بولغاندىكىن شۇڭا بەزى ئالىملار بىر ئايەت سۈرە ئوقۇغان ۋاقتىدا سۈرە كېلىپ قالسا، شۇ بىسمىللا قىلىپ، بىسمىللا قوشۇپچۇ ئوقۇيدۇ. بۇنى ھازىر كۆرۈۋاتىمىز ئەمدى. ئاڭلايمىزغۇ، مەسىلەن، ھەرەمگە ئۇ يەر بۇ يەر بولۇپچۇ باسسا. دېدى مۇجاھىد، نادىيەھۇ دېگەن گەپ نېمىگە گەپ؟ ئەشىرەتەھۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى، پەليەدۇ نادىيەھۇ. قىچىسۇن ئۇ ئۆزىنىڭكى نېمىسىنى، مەجلىسىنى. نادا دېگەن قىچى دېگەن گەپ. يەنى مەجلىس، ئۆزى، قىچى دېگەن گەپ، قىچىغۇچى دېگەن گەپ. قىچىغۇچى دېگەندىن كېيىن ئۇنىڭكى قىچىغۇچى پائىلنى نېمە قىلىپ، زىكىر ئۇنىڭكى مەپئۇل بولغان، ماكان بولغان نەرسە ئىرادە قىلىقلىق. يەنى قىچىغۇچى ئادەمنى زىكىر قىلىپ، ئۇنى كېلىدىغان، قىچىغان بىر ئادەم كەلدى يا، كەلگەندىن كېيىن ئۇ يەردە ئولتۇرغان مەجلىس بار. ئۇ يەرنى شۇ ئىرادە قىلىقلىق دەيدۇ. زەبانىيەتە دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئەل مالائىكەتۇ دېگەن شۇ گەپ بولىدۇ. فەليەدۇ نادىيە سەنەدۇ زەبانىيە. بىزمۇ زابانىيە نېمە قىلىمىز؟ قىچىرىمىز. نېمىنى؟ زابانىيە دېگەن گەپ، يەنى پەرىشتەنى شۇ قىچىرىمىز دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. ۋە دېدى مۇجاھىد، ئەر رۇجا دېگەن گەپ مەرجى دېگەن گەپ بولىدۇ. ئىننا ئىلا رەببىكە رۇجا. جەزمەن سېنىڭ رەببىڭگىدۇر قايتىش. نېمە؟ رۇجا دېگىنى بۇ نېمە؟ مەسدەر. بۇ يەردە مەرجە، مەرجە دېگىنى مەسدەر مىمى. يەنى قايتىش. يەنى پۈتكۈل ئىنسانلارنىڭ ئۆزى ئۆلگەندىن كېيىن، يەنى ئاخىرى تۈگەپ، ئاللاغا قايتىدۇ دېگەن شۇ گەپ. لەنەسپەئەن دېگەن گەپ، دېدى مۇجاھىد، لەنەخۇزەن دېگەن شۇ گەپ بولىدۇ. لەنەسپەئەننە بىنناسىيە. جەزمەن پېشانىسىنى نېمە قىلىمىز؟ ئۇنى تۇتىمىز. نەسپە قىلىمىز دېگەن گەپ، تۇتىمىز دېگەن شۇ گەپ بولىدۇ. ۋەلە نەسپەئەن دېگەن گەپ نۇن بىلەن، ئۇ نۇن نېمىدۇر؟ نۇن خەپىپىدۇر. تەكىت نۇننىڭكى ئىككى خىل. بىرسى سەقىلە، يەنە بىرسى نېمە؟ خەپىپە. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ نۇن خەپىپە. جەزمەن نېمە قىلىمىز؟ تۇتىمىز، تۇتماي قالمايمىز دېگەن گەپ دەيدۇ. سەپەقتۇ بىيەدىھى دېگەن گەپ ئەخەزتۇ بىيەدىھى دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن شىھاب، ھەدىس بايان قىلىپ بەردى سەئىد ئىبن مەرۋان. دېدى ئۇ سەئىد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مۇھەممەد ئابدۇلئەزىز ئەبى رىزمە. بۇ ئادەم دەيدۇ، مۇھەممەد خەۋەر بەردى بىزگە ئەبۇ سالىھ سەلمۇيە. دېدى بۇ ئەبۇ سالىھ، ھەدىس بايان قىلغان ئابدۇللا، ئابدۇللا بولسا يۇنۇس بىن زەيدتىن، دېدى يۇنۇس. خەۋەر بەردى ماڭا ئىبن شىھاب. ئەمدى بۇ يەردە راۋىينىڭ بىر قانچە ئىكەن. شۇنداق دەپكى جەزمەن ئۇرۋەت ئىبن زۇبەير، خەۋەر بەردى ئۇرۋەت ئىبن زۇبەير شۇ ئىبن شىھابقا، يەنى زۆھرىگە. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغان ئائىشە دېدى. بولدى، بىر نېمەسىنىڭ ئەۋۋىلىكى باشلاندى، ئۇ نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن باشلانغان نەرسىنىڭ بىرى، يەنى پەيغەمبەرلىك جەھەتتە باشلانغان نەرسىنىڭ دەسلەپكى نەرسىسى نېمە بولغان؟ مانا ئۇيقۇدىكى سادىق چۈش بولغان. راست چۈش كۆرگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ پەيغەمبەرلىك بولۇشنىڭكى ئالدىلىرىدا، ۋەھىي كېلىشنىڭكى بىرىنچى باسقۇچتا پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق چۈش كۆرۈپ، چۈشنىڭكى ئۆزى قانداق بولسا، ئەتىسى شۇنداق بولاتتى. شۇ چۈشنى كۆرگەن دەيدۇ. بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمەيدۇ بىر چۈشنى، پەقەت كېلىتى بۇ نېمىنىڭكى، تاڭنىڭكى يوپيورۇققا ئوخشاش شۇ كېلىتى. يەنى ئەينەن بولىتى دەيدۇ ئەمدى. مۇشۇنداق شۇ بىلدى. ئاندىن كېيىن مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئۇندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا خالىي جاينىڭكى ئۆزى تۇرۇشنى ياخشى كۆرۈلدى دەيدۇ. ئاپتوماتىك ھالەتتە ئۆزى خەقتىن ئايرىلىپ، ئايرىم يەردە تۇرىدىغان بولۇپ قالدى دەيدۇ. شۇنىڭ بىلەن بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام قوشۇلدى غار ھىراغا. ھىرا تاغقا شۇ شەھەرگە كېتىتتى. ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئىبادەت قىلدى. دېدى بۇ زۆھرى، تەھەننۇس دېگەن تەئەببۇد دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ما ھەدىسنىڭكى ئۆزى بۇ بۇخارىينىڭكى بېشىدا كىتابۇل ۋەھيى بابۇل ۋەھىي دېگەن گەپتە ئۇ يەردە ئۆتۈپ كەتكەن ئەمدى. يەنى ما يەردە ئىقراغا ئالاقىدار بولغاندىكىن، ئىقراغا ئالاقىدار بولغاندىكىن، ئىقرا سۈرىسىگە بۇنى باشقا قېتىم چۈشكەن بولغان، شۇنى شۇ كەلتۈرۈۋالدى مۇناسىپ دەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھىرا تېغىدا مانا بىر قانچە كېچىكى ساننىڭ ئىگىسى بولغان، يەنى بىر قانچە كېچە ئۇ يەردە شۇ ئىبادەت قىلدى، ئۆزىنىڭكى ئەھلىگە قايتىشتىن بۇرۇن. ۋە ئوزۇق ئېلىۋالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نېمىگە بىر قانچە تۇرۇش ئاشۇ ۋاقتىغا يەتكۈدەك ئوزۇقنى شۇ ئېلىۋالدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتىپ ئۇنى تۈگەتكەندىن كېيىن ئۆزىنىڭ ئائىلىسى بولغان خەدىچەنىڭ قېشىغا قايتىپ كەلدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئۇنىڭدىن كېيىن دېگەن تۈگىگەندىن كېيىن گەپ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئۇنىڭغا ئوخشايدىغان، يەنە ئۇنىڭغا ئوخشاش يېتەرلىك ئاشۇنداق ئوزۇقنى شۇ ئېلىۋالدى. ھەتتاكى تۇيۇقسىز كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەق. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام غارى ھىرادا ئىدى. يەنى ھىرا تېغىدا شۇ ئىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ھەق كېلىپ، يەنى ۋەھىي كەلدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئۇ زاتنىڭ ئۆزىگە پەرىشتە كەلدى. پەرىشتە كېلىپ دېدىكى، ئىقرا دېدى. كېلىپ ئىقرا دېگەن گەپتە ئەمدى. ئىقرا، ئوقۇ دەپتۇ ئەمدى. ئوقۇ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما ئەنە بىقارىئىن. مەن ئوقۇغۇچى ئەمەس. مەن ئوقۇپ باقمىغان دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، دېدى ئۇ نېمە، ئىبن شىھاب. يا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمدى بۇ ما ھەدىسنىڭكى ئۆزى، ساھابىنىڭكى ئىچىدە چىققان مۇرسەل ھەدىس. مۇرسەل دېگەن گەپ نېمە؟ يەنى تابىئىننىڭ ئۆزى بىۋاسىتە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئوتتۇرىدىكى ھېلىقى ساھابىنى قويۇپلا، مەسىلەن، ھەسەن بەسرى، مەسىلەن، زۆھرى دېگەن ئادەملەرنىڭ ئۆزى بىۋاسىتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەپتۇ دەپ ئوتتۇرىدا ساھابە بار دېگەن بولسا مۇرسەل بولىدۇ. ئەمدى مۇرسەل تابىئىننىڭ مۇرسەلى، يەنە بىر ساھابىنىڭ مۇرسەلى. بۇ ساھابىنىڭ مۇرسەلى بولۇشى چۈنكى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۇ چاغدا يوق، تۇغۇلمىغان ۋاقىت. ئۇ ئائىشە. پەيغەمبەر ئائىشەم شۇ ھىجرەتنىڭكى، نېمە، شۇ ھىجرەتنىڭكى ئالدىدا 3 يىل بۇرۇنمۇ تۇغۇلغان. 3 يىل نېمە قىلغان؟ بۇرۇنچۇ تۇغۇلغان. تۇغۇلغان بولغاندىن كېيىن بۇ، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ۋاقىتتا ئۆزى يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يىل كۆرمىگەندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يا باشقىلاردىن نېمە قىلغان، ئاڭلىغان. مەن تۆۋەنكى ھەدىسىمىزگە قارىغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغان ئەمدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇڭا تۇتتى بۇ پەرىشتە مېنى، شۇڭا سىقتى ئۇ پەرىشتە مېنى دەيدۇ. غات، غات قىلدى دەيدۇ. سىقىپ شۇ، يەنى نەپەس ئالالمىغۇدەك دەرىجىدە سىقىۋەتتى. ھەتتاكى يەتتى بۇ سىقىش ماڭا ئېغىر ئىشقا شۇ يەتتى. جەھد. مۇشەققەت يەتتى. تاس قالدىم، جېنىمنى قۇتۇلدۇرۇپ نېمە قىلدى دېگەن گەپ. ئاندىن كېيىن قويۇۋەتتى ئۇ مېنى دەيدۇ. قويۇۋېتىپ دېدى، يەنە ئوقۇ دېدى. دېگەندە دېدىم مەن، ۋاي، مەن ئوقۇيدىغان ئادەم ئەمەس، مەن ئوقۇغۇچى ئەمەس، ئوقۇيالمايمەن دېدىم. دېسەم، يەنە تۇتتى ئۇ پەرىشتە مېنى، شۇنىڭ بىلەن يەنە ئىككىنچى قېتىم مېنى سىقتى. غات، غات قىلغۇزۇۋەتتى. ھەتتاكى يەتتى ماڭا بۇ ئىككىنچى قېتىم سىقىش، ماڭا بىر جۆھدىگە يەتتى. ئەڭ نېمە، چېككە يەتكەن بىر مۇشەققەت، ئېغىر بىر ئىشقا شۇ يەتتى. ئاندىن كېيىن يەنە قويۇۋەتتى، قويۇۋېتىپ يەنە ئوقۇ دېدى. دېگەندە دېدىم، مەن ئوقۇغۇچى ئەمەس، ئوقۇيالمايمەن دېسەم، يەنە تۇتتى، ئۇنىڭدىكى يەنە مېنى نېمە قىلدى، ئۈچىنچى قېتىم يەنە سىقتى. ھەتتاكى يەتتى بۇ سىقىش ماڭا ئەڭ يۇقىرى دەرىجىدە بولغان ئېغىر، ئىشتە ئىشقىچۇ، بۇ كۈلپەت ئىشقىچۇ يەتتى. ئاندىن كېيىن يەنە قويۇۋەتتى مېنى. قويۇۋېتىپ دېدىكى، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم دېگەن ئايەت، مەن علم الإنسان ما لم يعلم دېگەن ئايەتكىچە ئوقۇدى. ئوقۇپ، مەن مۇشۇ ئوقۇ دەپ مۇشۇنداق دېدى. ئەمما بۇنىڭدىكى كېيىن ئىشىڭ نېمە؟ ئوقۇش بولىدۇ. ئوقۇش بولىدۇ، شۇنىڭدەك بۇنىڭدىكى دۇنيانىڭ ئىشى ئوقۇش بىلەن بولىدۇ. ئەمدى پۈتۈن سېنىڭكى پەيغەمبەر بولۇشۇڭ، مانا بۇ نېمە؟ بۇ كائىناتتا بىر ئالەمىي ئىنقىلاب بولدى دېگەن گەپ. ئەمما بۇرۇنقى دەۋردە ئوقۇماي، ئاغزىدا مۇشۇنداق قىلسىمۇ، بۇنىڭدىكى ئىشنىڭ ھەممىسى ئوقۇش بىلەن بولىدۇ. شۇڭا بۇنىڭدىكى نېمە بولۇپ كەتتى ئەنە؟ ئوقۇمىسا بولمايدۇ. ئوقۇمىسا بولمايدىغان ھالەتكە كەلدى. دەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۆيىگە قايتتى، ھازىر قورقۇپ تىترەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىچكى يۈرەكنى باۋادىر. يۈرەك نېمە قىلدى؟ ئىچكى ئەزا تىترەپ، دىر، دىر، دىر تىترەپ. بۇ قاراپ باقسا، بىر يەردىن بىر پەرىشتە بىر ئادەم كېلىۋاتقان، دەۋاتقان، ئوقۇۋاتقان، قۇلى ئاڭلايدۇ، باشقا ئادەم ئاڭلىمايدۇ، ۋەي دېگەن شۇ. دېگەندىكىن مۇشۇ ئوقۇۋاتقان كېكىدەك سىقىۋاتقان يوقمۇ باردەك بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنى ئاپىرىپ قورقۇپ، بۇ نېمە ئىش بولغاندۇ ئەمدى بۇ؟ دەپ شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى ئۆيىگە قايتىدۇ. ھەتتاكى كىرىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا كىرىپ دەيدىكى، زەممىلۇنى، زەممىلۇنى، مېنى يۆگەپ قويۇڭلار دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يۆگەپ قويدى، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قورقۇنچ ئەھۋال كېتىپ قالدى. بۇ بىر ئىنسان. ئىنسان بولۇش شۇنداق بولىدۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچىگە، ھەي خەدىچە، ما لى قەد خەشىيتۇ، لەقەد خەشىيتۇ ئەلا نەپسى. نېمە بولدى ماڭا؟ جەزمەن مەن قورقۇپ قالدىم، مەن ئۆزۈم قورقۇپ قالدىم، بىر نەرسە بولۇپ قالمامدۇ نېمە دەپ، دەپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچەمگە بولغان ئەھۋالنى شۇ خەۋەر بەردى. خەۋەر بەرگەندە دېدى خەدىچەم، كەللا، سېنى ھېچقانداق ۋاقىتتا سەن نېمە بولمايسەن، قورقىدىغان ئىشلار بولمايدۇ، دېدى. مانا بۇ ئەر-ئايالدارچىلىق مەسىلىنىڭكى ئۆزىدە، مانا مۇشۇنداق مۇھىم يەرنىڭ ئۆزىدە ئايال ئېرىگە، ئەر بولسا ئايالغا نېمە بېرىپ تەسەللى بېرىش. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇڭا بۇ خەدىچەمنى ئالغان، ئاللا شۇنى تەقدىر قىلىپ، خەدىچەم ئۆزى بولمىسا 15 ياش نېمە چوڭ. پەيغەمبەر ئەلەيھىسسالام توي قىلمىغان. خەدىچەمنىڭكى بىر قانچە بالىلىرى بولغان، تېخى ئىككى قېتىم ئەگە تەگكەن ئايال بۇ. مۇشۇنداق تۇرۇقۇن ئالغان. دېمەك، مۇشۇنداق تەجرىبىلىك بىر ناھايىتى ئالىم، ئەقىللىق نېمە ئۇ؟ بىر ئايال. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇڭا نېمە قىلسىمۇ، ئۆزى بۇنى ئۇقۇپلا، ئۆزى ئەلچى ئەۋەتىپ، مەن سىزگە تېگەي دېگەن. مۇنداق بىر ئايال-دە ئەمدى. شۇنىڭ بىلەن خەدىچە دېدىكى، ياق، ئۇنداق ئىش بولمايدۇ ساڭا، ئۇنداق قورقىدىغان ئىش يوق. ئەمدى قورقۇش نېمە ئىش قورقىدۇ؟ چۈنكى كۆرمىگەن مۇشۇنداق بىر ئىش بولغاندىكىن جىن بولۇپ قالدى، بىر نەرسە دەيدىغان گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن ئەبشىر، ۋاي خوش بول، ساڭا ھەرگىز بىر ئىش بولمايدۇ. قەسەم ئاللاغىكى، سېنى ئاللا تائالا مەڭگۈ رەسۋا قىلمايدۇ. قەسەم ئاللاغىكى، جەزمەن نېمىشقا؟ قەسەم ئاللاغىكى، جەزمەن سەن رەھىمغا، يەنى قورساقتىن چىققان بىر تۇغقىنىغا سەن نېمە قىلىسەن؟ داۋاملىق ياخشىلىق قىلىسەن. ئەسقىلىك قىلىپ تۇرسىمۇ ياخشىلىقچۇ قىلىسەن تۇغقانلىرىڭغا. ۋە راست سۆزلەيسەن، پۈتۈن ئېغىر مۇشەققەت ئىشنىچۇ سەن كۆتۈرىسەن. خەقنىڭ ۋە ئۆزۈڭنىڭ ۋە خەقنىڭ. شۇنىڭدەك سەن مەدۇم ئادەمنى كەسىپ قىلىسەن. يەنى يوقسۇل ئادەمنىڭكى بىر پۇل، بىر نەرسە، ئىقتىساد، بىر نەرسە تېپىپ بېرىپ، ئۇ ئىشنى سەن قىلىسەن. ۋە ئۆيۈڭگە كەلگەن مېھماننى شۇ مېھمان قىلىسەن. شۇنىڭدەك ھەققە كەلگەن مۇسىبەت ئىش بولۇپ قالغان بولسا بىر ئادەمنىڭ ئۆزى، سەن ئۇنىڭغا نېمە قىلىسەن؟ ياردەم قىلىسەن. دەپ شۇنداق دېدى، دەپ ئاندىن كېيىن تەسەللى بېرىپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئايالنىڭ گېپى بىلەن كۆڭلى خاتىرجەم بولىدىغان گەپ. بۇ روھىي خاتىرجەملىك بەك مۇھىم. بەك مۇھىم. ئايالنىڭ ئۆزى مۇشتاق بولۇشى كېرەك. شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى خەدىچە ئېلىپ ماڭدى، ھەتتاكى ئېلىپ كەلدى. خەدىچە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ۋەرەقەتۇن نەۋفەل دېگەن ئادەمنىڭ قېشىغا ئېلىپ كەلدى. بۇ ئادەم مانا خەدىچەمنىڭكى تاغىسىنىڭكى ئوغلى ئىكەن. مانا خەدىچەمنىڭ ئاتىسىنىڭكى قېرىندىشى بولغان، خەدىچەنىڭ ئوغلى، خەدىچەمنىڭكى ئاتىسىنىڭكى ئەبى. ئەبى. خەدىچەمنىڭكى ئاتىسىنىڭكى قېرىندىشى بولغان، خەدىچەم تاغىسىنىڭ ئوغلىكى، يەنى خەدىچەمنىڭكى ئاتىسىنىڭكى تاغىسىنىڭكى نېمىسى ئوغلى ئىدى. دەيدۇ. يەنى خەدىچەم تاغىسىنىڭ ئوغلى نەۋرە ئىكەن. نېمە بىلەن؟ ۋەرەقە بىلەن. ۋە بىرسى بۇ ئادەم، مانا بىر ئادەم ئىدىكى، جاھىلىيەت دەۋرىدە ناسارا بولغان ئادەم ئىكەن. خىرىستىيان دىنىگە كىرگەن. ۋە بىرسى بۇ ئادەم يازدى كىتابنى، كىتابۇل ئەرەبىينى يازدى. يەنى ئۇ خىرىستىيان بولغاندىكىن، ئۇ ئىنجىلنىڭ ئۆزىنى ئەرەبچىگە تەرجىمە قىلىپ مۇشۇنداق يېزىدىغان بىر ئادەم ئىكەن. يەنى مەلۇماتلىق دېمەكچى. ۋە يېزىتى بۇ ئادەم ئىنجىلدىن ئەرەبىيچە، ئەرەبكە قاراپ، ئەرەبكە تەرجىمە قىلىپ يازدى. ماشائاللا، شۇ يازغان. ئاللا خالىغان نەرسىنى، يەنى ئىنجىلدىن ئەرەبچە تىل تەرجىمە قىلىپ يازدى. ئۇنداق ئۇنى ئالىم دېگەن گەپ بولىدۇ. ۋە بىرسى بۇ ئادەم، يەنى چوڭ ياشىنىپ قالغان ئادەم ئىدىكى، جەزمەن قارىغۇ بولۇپ قالغان، كۆزى كۆرمەس بولۇپ قالغان ئادەم ئىدى. شۇڭا دېدى خەدىچە، ھەي تاغامنىڭ ئوغلى، ئاڭلىغىن سەن، سېنىڭكى قېرىندىشىڭ ئوغلىنىچۇ ئاڭلاپ باق، گەپ ئاڭلاپ باق ھازىر. دەيدۇ. ئەمدى بۇ يەردە يۇقىرىدا ما كىتابنىڭ بېشىدا دېيىلدى، سېنىڭكى قېرىندىشىڭ ئوغلى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە دەيدىغان بىر ئادەتكەن ئەمدى. بۇ قېرىنداش ئەمەس. دېدى ۋەرەقە، ھەي قېرىندىشىمنىڭ ئوغلى، نېمىنى كۆرىسەن، نېمە ئىش بولدى؟ دېگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەرەقىگە كۆرگەن نەرسە خەۋەر بەردى. خەۋەر بەرگەندىن كېيىن دېدى ۋەرەقە، بۇ بىر قانۇن كى چۈشۈرۈلگەن ئىدى بۇ قانۇننى مۇسا ئەلەيھىسسالامغا. مۇسا ئەلەيھىسسالامغا چۈشكەن نېمە شۇ؟ شۇ. يەنى نېمە ئىكەن ئۇ؟ پەرىشتە ئىكەن. جىبرىل دېگەن پەرىشتە ئىكەن. لەيتەنى، لەيتەنى فىھا جەزئەن. كاشكى مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ ۋەھىي چۈشتى، پەيغەمبەر رەسمىي ئىش باشلاپ قالغان ۋاقىت ئۆزىدە مەن بىر ياش بولغان بولسام. جەزئ دېگەن گەپ، ئاشۇ ھېلىقى دەرەخنىڭكى ھېلىقى ياش، ھېلىقى شاخ نېمىسى جەزئ دەيدۇ. يەنى مەن شۇ چاغدا ياش بىر يىگىت بولغان بولسام، لەيتەنى ئەكۇنە ھەييەن. مەن مۇشۇ تىرىك بولغان بولسامكىن، دەپتۇ. شۇڭا دېدى ئۇ ئادەم نېمىنى؟ ھەرەپنى دېدى. يەنى بىر تەرەپنى دېدى. يەنى يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتكەن، كىتابنى بېشىدا شۇ گەپنىڭكى بىر تەرىپىنىچۇ دېدى. دېگەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەۋە مۇخرىجىيە ھۇم؟ ئايا بۇلار مېنى بۇ يەردىن چىقىرىۋاتامدۇ؟ ئەنە يۇقىرىدا دېدى ئەنە. مۇشۇنداق بولسام، ۋاي سېنى ئانداق قىلىدۇ، چىقىرىۋاتىدۇ، مانداق قىلىدۇ، ئانداق قىلىدۇ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە سورايدۇ. ۋاي مەن مانا شۇ تۇغۇلغان مەككىنىڭ ئۆزى مېنى چىقىرىۋاتىدىغان ئىش بارما؟ دېگەندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم. دېدى ۋەرەقە، نەئەم، چىقىرىۋاتىدۇ. مانا كەلمىگەن تارىختىن بۇيان ھېچقانداق بىر ئادەم ئانداق بىر نەرسىدىكى سەن ئۇنىچۇ ئېلىپ كەلدىڭ. سەن ئېلىپ كەلگەن نەرسىنى پەيغەمبەر. پەيغەمبەرلىك بىلەن تارىخ بولغان مانا پەيغەمبەرلەر ھېچقانداق بىر پەيغەمبەر كەلمىدى. مېگەرلا بولسا ئۇ ئادەم ئازار بېرىلدى ئۆزىنىڭ قومى تەرەپتىن. تۇغقانلىرى تەرىپىدىن تېخى. ۋە ئەگەر تېپىپ قالسا مېنىڭكى سېنىڭكى كۈنۈڭ، مېنى تىرىك دەپ قالسا، مەن ساڭا ناھايىتى كۈچلۈك دەرىجىدە مەن ياردەم قىلىتتىم. مەن ئۆلۈپ كېتىشىم مۇمكىن دەپتىم. بەك قېرى ئادەمكەن. ئاندىن كېيىن تۇغمىدى ۋەرەقە، شۇنىڭ بىلەن ۋاپات بولۇپ كەتتى دەيدۇ. ما گەپتە ئۇزاق قالمايدۇ. ۋە ۋەھىي بىر مەزگىل توختاپ قالدى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ غەم قىلدى. بۇ نېمە ئۈچۈن توختاپ قالغان دەپ، ۋەززانى چۈشكەن نېمىسىدە. مۇشۇنداق قىلدى دەيدۇ. دېدى جابىر ئىبن ئابدۇللا، ئەمدى مانا ئىككىنچى ھەدىس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ھەدىس سۆزلەپ بېرىۋاتىدۇ، ۋەھىينىڭ توختاش ئەھۋالىدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قېتىمقى سۆزىدە، شۇ ئارىدىكى مەن مېڭىۋاتىتتىم، ئاڭلىدىم مەن ئاسماندىن بىر ئاۋازنى ئاڭلىدىم. ۋەھىي توختاپ قالغان ۋاقتىدا دېۋاتىدۇ ئەمدى. تۇنجى قېتىم كەلگەن. كۆتەردىم مېنى، كۆزۈمنى كۆتەردىم، كۆتەرسەم شۇنداق بىر پەرىشتە باركەن، ئۇ مانا ھىرادا كەلگەن پەرىشتە شۇكەن دەيدۇ. شۇكەن. ئۇ ئولتۇرغۇچى ئىكەن، ئاسمان زېمىننىڭ ئارىلىقىدا بىر كۇرسى، بىر ئورۇندۇقنىڭ ئۈستىدە تۇرۇپتۇ، ساپا، يوغان. شۇنىڭ بىلەن مەن بۇنىڭدىن قورقۇپ كەتتىم دەيدۇ. نېمە ئىش بولغان دېدى. پەرەختۇ دېگەن گەپ، قورقتۇم دېگەن گەپ. شۇنىڭ بىلەن مەن ئۇ يەردىن يەنە قايتىپ كەلدىم ئۆيۈمگە. قايتىپ كېلىپ دېدىمكى، زەممىلۇنى، زەممىلۇنى، مېنى يۆگەپ قويۇڭلار. يۆگەپ قويۇڭلار دېگەندىن كېيىن ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن يۆگەپ قويدى. شۇڭا ئاللا تائالا يا ئەييۇھەل مۇددەسسىر، قۇم فەئەنزىر، ۋە رەببەكە فەكەببىر، ۋە سىيابەكە فەتەھھىر، ۋە رۇجزە فەھجۇر دېگەن ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. دېدى ئەبۇ سەلەمە، فەھجۇر، ۋە رۇجزە فەھجۇر دېگەن گەپ ئۇ بۇت. ئۇلار نېمە؟ بۇتلاركى بىر ئەھلى جاھىلىيەت، ئەھلى جاھىلىيەت ئىبادەت قىلغان بۇتلار نېمە دەيمىز ئۇنى؟ رىجس دەيمىز. شۇ دېدى. دېدى جابىر، ئاندىن كېيىن ۋەھىينىڭ ئۆزى ئاقىم ئاقىشى داۋاملاشقان. دەيدۇ، دەيدۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى خەلەقەل ئىنسانە مىن ئەلەق. مانا ئاللا تائالا ئىنساننى ئەلەقتىن ياراتتى دېگەن سۆزنىڭكى نېمىسى ئۇ؟ تەپسىرى دەيدۇ. ئۇرۇۋدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا دېدى. بىر نەرسىنىڭ بېشى دەسلەپكىسىكى باشلاندى ئۇ نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا پەيغەمبەرلىكتە دەسلەپكى قېتىم، بىرىنچى قېتىم باشلانغان نەرسە نېمىسى؟ ياخشى چۈشتى. يەنى ياخشى چۈشكە يالغان چۈش ئەمەس. ئەزغاس سەيدانە. ئۇنداق ئەمەس. بىر مۇنچە نەرسە كۆردى، ئەمەلىيەتتە ھېچنېمە بۇ ئالاقىسى يوق. ئەمما راست چۈش بار، ئۇ رەسمىي بولىدىغان چۈش. ئۇنى سالى دەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مېنىڭ پەرىشتە چۈش كەلدى. ئۇنىڭدىن كېيىن دەيدۇ، يەنى ئوقۇپ، كېلىپ ئاندىن كېيىن ھىرادا قىسقا. شۇ ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق، خەلەقەل ئىنسانە مىن ئەلەق دېدى. ئىقرا ۋە رەببۇكەل ئەكرەم دېدى. يەنى ئىقرا خەلەقەل ئىنسانە مىن ئەلەق شۇ ۋاقىتقىچە چۈشكەن. يەنى تۇنجى قېتىم، بەش ئايەتمۇ ئىقرانىڭ بېشىدىكى. ئاشۇ ئايەت چۈشكەن. يەنە ئاللا تائالانىڭكى ئىقرا ۋە رەببۇكەل ئەكرەم دېگەن ئاللانىڭ سۆزىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا باشلانغان نەرسىنىڭ بىرىنچىسى ياخشى چۈشتى. يەنى سادىق دېدى، ئانىڭ سالىھ دېدى. كەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام پەرىشتە كېلىپ دېدىكى، ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق، خەلەقەل ئىنسانە مىن ئەلەق، ئىقرا ۋە رەببۇكەل ئەكرەم، ئەللەزى ئەللەمە بىل قەلەم، ئەللەمەل ئىنسانە ما لەم يەئلەم دېگەن ئايەتنى ئوقۇغانتى دەيدۇ. ئەمدى بۇ يەنە ئەللەمە، ئەللەزى ئەللەمە بىل قەلەم دېگەن ئايەتنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب. بۇنىڭ مەنىسى نېمە؟ مانا ئىبن شىھابتىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن شىھاب. ئاڭلىدىم مەن، ئۇرۇۋىدىن، دېدى ئائىشەم رەزىياللاھۇ تائالا ئەنھا. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچەنىڭ قېشىغا قايتىپ باردى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مېنى يۆگەپ قويۇڭ دېدى، ئاندىن كېيىن يۆگەپ قويدى، مۇشۇ ئىش بولدى دەپ ئاندىن كېيىن زىكىر قىلدى. بۇ نېمە؟ ئۇرۋە قالغان مەشھۇر بۇ توغرا ھەدىسى ئۈچۈن گېپىنى شۇ قىلدى، دەيدۇ ئەمدى. بۇ كەللا لەئىن لەم يەنتەھى لەنەسفەئەن بىنناسىيە، ناسىيەتىن كازىبەتىن خاتىئە دېگەن مۇشۇ ئايەتنىڭ تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. ھەرگىز ئۇنداق ئەمەس. ھەر ئاينا ئەگەر يەتمىسە، بۇ پەيغەمبەرگە زىيانكەشلىك قىلغان كىشىنىڭ ئۆچمەنلىك قىلىشنى، دۈشمەنلىك قىلىشنى يانمىسا، جەزمەن بىز تۇتىمىز، پېشانىسىنى تۇتىمىز. كىمنى؟ ئەبۇ جەھىل، يەنى ئەبۇ لەھەب. ئۇ پېشانىدىكى نېمە ئىدى؟ مانا ناسىيە ئىدى. يەنى پېشانىدىكى يالغانچى، خاتا قىلىدىغان بىر پېشانە بار. ئاشۇ تۇتۇپ ئۆلتۈرۈۋاتىمىز، ۋەيران قىلىۋاتىمىز دېگەن گەپ. دېدى ئىبن ئابباس، دېدى ئەبۇ جەھىل. ھەر ئاينى ئەگەر قەسەم ئاللاغا، ئەگەر مەن مۇھەممەدنى كەبىنىڭ قېشىدا ناماز ئوقۇغان كۆرۈپ قالسام، جەزمەن مەن دەسسەيمەن، ئۇنى گەدىنىگە دەسسەۋاتىمەن، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا بۇ گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يەتكەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەۋ پەئەلەھۇ لەئەخەزەتھۇل مەلائىكە. ئەگەر مېنىڭ ناماز ئوقۇۋاتقانلىرىمنى كۆرۈپ گەدىنىمنى دەسسەيدىغان ئىشنى قىلىپ قالىدىكەن، جەزمەن ئۇنى پەرىشتە تۇتىدۇ. يەنى ئايەتتىكى، ئىقرادىكى ئاشۇ ئايەتتە شۇ. دەيدۇ. مانا ئەگەشتى بۇ مەمەرگە ئەمر ئىبن خالىد، ئەمر ئىبن خالىد ئۇبەيدۇللادىن، ئۇبەيدۇللا ئابدۇلكەرىمدىن. بۇ ئىننا ئەنزەلناھۇ فى لەيلەتىل قەدىر دېگەن سۈرىنىڭكى ئايىتىنىڭ تەپسىرى، بىر قانچە ئايەت ۋە بىر قانچە كەلىمىسىنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىگە باپتۇر بۇ دەيدۇ. يەنى سۈرە قەدەر. قەدەر سۈرىسى. قەدەر سۆزى نېمە؟ قەدەر، يەنى قەدىرلىك سۈرە دېگەن گەپ. قەدىرلىكنى بىلدۈرىدىغان سۈرە. ئۇ قەدىرلىك نېمە؟ لەيلەتۇل قەدىر. ئەمدى ئۇ سۈرىنىڭ ئۆزى قەدىر دەپ ئاتىلىشى شۇ ئەمدى. دېيىلىدۇ، مەتلە دەپ دېيىلىدۇ، لامنىڭكى زىبىر بىلەن ئۇ تولۇق دېگەن گەپ. نېمە دېگەن گەپ بۇ؟ تولۇق دېگەن گەپ بۇ. چىقىش، يەنى مەسدەر مىمى. ھەتتا مەتلەئەل پەجر دېگەن گەپ. مەتلەئەل پەجرى ئوقۇش ئىككى. بىرسى ھەتتا مەتلەئەل پەجرى، ھەتتاكى مەتلەئىل پەجرى دەپ ئىككى خىل ئوقۇيدۇ. مەتلە دېگەن ۋاقىت مەسدەر مىمى بولىدۇ. يەنى نېمە؟ تاڭ چىققان قەدەر دېگەنچە گەپ بولىدۇ. يەنە بىرسى مەتلە دەپ كېلىدۇ، لامنىڭ زىر بىلەن. ئۇ نېمە؟ ئىسىم ماكان. يەنى نېمە دېگەن گەپ؟ بىر جايكى ئۇنىڭدا نېمە چىقىدۇ؟ يەنى قۇياش چىقىدۇ. تاڭ چىقىدۇ. تاڭ چىقىدىغان ۋاقىتنىڭ جايى شۇ، يەنى مەشرىق تەرەپ دېگەنچە گەپ بولىدۇ دەيدۇ. ئەنزەلناھۇ دېگەن گەپ بىز. ئىننا ئەنزەلناھۇ دېگەن گەپ. بىز چۈشۈردۇق، بىز ئۇنى دېگەن گەپ. بۇ يەردىكى ھا كىنايىدۇر قۇرئانى كەرىمدىن. يەنى ئەنزەلناھۇ، ھۇ دېگەن زېمىر نېمە؟ ئىننا ئەنزەلناھۇ سورىنىڭ بېشى شۇ. ئۇنداق بولغاندا ھۇنىڭكى ئۆزى يۇقىرىدا زىكىر قىلغان بىر ئىسىمغا يېنىشى كېرەك. بۇ يەردە شۇ ئىزمار، ئەل ئىزمار قەبلە زىكىر شۇ لازىم كېلىپ قالىدۇ دېمەكچى. ئۇ يەردە كەلمەيدىكى، بۇ يەردىكى زېمىر نېمىگە يانىدۇ؟ قۇرئانغا يانىدۇ دەيدۇ. بىز قۇرئانى كەرىمنى چۈشۈردۇق. قۇرئاننىكى بۇ يەردە بۇ ئىسىم ئۆتمىسە دېسە، ئىسمى تېگىشلىك، زىمنەن نېمە قىلدۇق ئۇ يەردە؟ ئۆتۈكلۈك دەيمىز. ئىمام بۇخارى شۇنداق دەۋاتىدۇ. بىز قۇرئانى كەرىمنى چۈشۈردۇق دېگەن نېمىدە گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەنزەلناھۇ دېگەن گەپ جەمئىينىڭكى چىققان ئورنىدا. يەنى بىز قۇرئانى كەرىمنى چۈشۈردۇق دېدى. بىز چۈشۈردۇق دېگەن نېمە گەپ؟ بىز دېگەن گەپ، يەنى كۆپ سانلىقنىڭكى ئورنى چىققان گەپ ماۋۇ. كۆپ ساننىڭ ئورنى. ئەسلى بولمىسا چۈشۈرگەن كىشى كىم؟ مەن. ئاللا تائالا دېيىش كېرەك. مەن ئەنزەلتۇھۇ دېيىش كېرەك. مەن چۈشۈردۈم دېيىش كېرەك. نېمە ئۈچۈن ئەنزەلناھۇ دەپ بۇ جەمئىي ئورنىنى بۇنداق چىقىرىپ بۇنداق دەيدۇ دېسە، ئەمدى بولمىسا مۇنزىل، ئۇ مۇنزىل كىم؟ ئاللا تائالا. چۈشۈرگۈچى كىشى كىم؟ كىم ئۇ؟ ئاللا تائالا. ئاندا ئۇ نېمىشقا بۇنداق دەيدۇ دېسە، مۇنداق دەيدۇ. ئەرەبلەر كۈچلاندۇرىدۇ بۇ ئەرەب. ۋاھىد مۇپرەتنىڭكى پېئلىنى نېمە قىلىدۇ؟ كۈچلاندۇرىدۇ. يەنى مەن دەيدىغان، كەلتۈرگەن يەرنىڭ ئۆزى كۈچلاندۇرۇپ، رەسمىي مەن قىلدىم دەيدىغان كۈچلاندۇرۇپ قىلىدۇ بۇ ئەرەب. شۇ ۋاھىد پېئلىنى جەمئىينىڭ لەپزى بىلەن قىلىدۇ. قانداق؟ ۋاي، بىز قىلدۇق، ئانداق قىلدۇق، مۇنداق قىلدۇق. نېمە دېگەن گەپ؟ مەن قىلدىم دېسە بولىدىغان گەپ. لېكىن بىز قىلدۇق دېگەن نېمە گەپ؟ ھە، مەننى كۈچلاندۇرۇپ، ھە، بىز قىلدۇق دېگەن گەپ، ھە، ھەممىمىز قىلدۇق. ھە، بۇ ئادەم رەسمىي قىپتۇ. ۋاي، جەزمەن قىپتۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇڭا ئەنزەلناھۇ دەپ جەمئىي كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ دەيدۇ. نېمىشقا؟ تاشۇكى بولسۇن، ئۇ مۇتەكەللىم دېمەكچى بولغان گېپى مۇخاتەپ بولغان كىشىلەرنىڭكى قەلبىگە بەك سابىت. يەنى نېمە؟ بەك كۈچلۈك بولسۇن. قەلبىنىڭ ئىچى ئۇرۇپ مۇشۇنداق قىلىۋاتسۇن دەپ مۇشۇنداق ئەنزەلناھۇ دەپ جەمئىي كەلتۈرگەن ئىش بار دەيدۇ. شۇڭا بۇ يەردە ئەنزەلنا دەپ كەلتۈرۈش شۇ دەيدۇ. مانا بۇ سۈرە لەم يەكۇن دېگەن سۈرىنىڭكى بەزى كەلىمە ۋە بەزى ئايەتلىرىنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى بابتۇر. يەنى سۈرە لەم يەكۇن دېگەن گەپ بەييىنە. بەييىنە سۈرىسى. ئەمدى بۇ يەردە بەييىنە سۈرىسى دېگەن گەپنىڭ ئۆزى نېمىشقا؟ چۈنكى بەييىنە دېگەن ھۆججەت، پاكىت دېگەن گەپ. شۇ ھۆججەت پاكىتتىن ئىبارەت بولغان بەييىنە دېگەن گەپنىڭكى ئۆزى مۇشۇ سۈرىنىڭ ئۆزىدە بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭ ئىسمى نېمە دەپ ئاتالدى؟ بەييىنە، ھۆججەت، پاكىت دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. مۇنپەككىن دېگەن گەپ زائىلىن دېگەن شۇ گەپ بولىدۇ. لەم يەكۇنىللەزىنە كەفەرۇ مىن ئەھلىل كىتاب ۋەل مۇشرىكىن، مۇنپەككىنە، مۇنپەككىن. مۇنپەككىن دېگەن ئاجرىغۇچى ئەمەس ئۆزىنىڭكى دىنىدىن. ھەتتا تەئتىيەھۇمۇل بەييىنە. ئۇلارغا ھۆججەت كەلمىگۈچىلىك ئۆزىنىڭ دىنىدىن چىقىش تۇرۇۋالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۆزىنىڭ دىنىدىن يېنىشى قانداق قىلىشىڭلار كېرەك؟ رەسمىي ئۇنىڭ خاتا ئىكەنلىكى، ما دىننىڭكى رەسمىي توغرا دېگەن ئىكەنلىكىنى ئەقلىي ۋە ھەر قانداق مەنتىق دەلىلنى ئەكېلىشىڭلار كېرەك دېگەن شۇ گەپ. قەييىمەتەن دېگەن گەپ قائىمەتەن دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يا قائىم بار دېگەن گەپ بولىدۇ. تۈپتۈز. ئۇنداق بولغاندىن كېيىن قەييىمە دېگەن گەپ يەنى. قەييىمە. ئەمدى دىنۇ قەييىمە دېگەن گەپ. يەنى قەييىمە دېگەن راۋۇرۇس توغرا. توغرا دىن دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە توغرا دىن دېگەن نېمە دېگەن گەپ دېسە، مەن ئىزاپ قوشتى ئاللا تائالا دىننى مۇئەننەسكە. يەنى دىن دېگەن مۇزاپ، ئەل قەييىمە مۇزاپ ئىدى، بۇ مۇئەننەس تا بولغاندىكىن. بۇنداق قوشتى. قوشقاندىكىن دېمەكچى بولغىنى، بۇ يەردە ما سۈپەت بولۇپ، سۈپەت بۇ مەۋسۇپ سۈپەت ئەمەس. دىنۇ ھېلىقى مەۋسۇپ سۈپەتكە ئىزاپ قىلغاننىڭ قاتارىدا ئەمەس. يەنى دىنكى قەييىم ئىدى دېگىلى بولمايدۇ. چۈنكى دىن دېگەن مۇزەككەر، ئەل قەييىمە دېگەن مۇئەننەس. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسى ئايرى، بۇ ئىزاپەت دەيدۇ. بۇ مەۋسۇپ سۈپەتچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ يەردە مەۋسۇپ، بۇ يەردە سۈپەت بولغان مەۋسۇپ قىلى. مەۋسۇپى بۇ يەردە مىللەت. يەنى دىننى نېمە؟ دىنۇل مىللەتىل قەييىمەتى. مىللەت دېگەن دىن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن تۈپتۈز توغرا دىنچۇ، توغرا بولغان دىن دېگەن گەپچۇ بولىدۇ بۇ. ۋەزالىكە دىنۇل قەييىمە دېگەنچۇ شۇ دەيدۇ. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇبەي ئىبن كەئب رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، جەزمەن ئاللا تائالا مېنى بۇيرۇدى، شۇكى ساڭا بىر ئوق، لەم يەكۇنىللەزىنە كەفەرۇنى ئوقۇپ بەرسۇن دەپ ئاللا مېنى شۇ بۇيرۇدى. سەن ئوقۇپ بېرىشىڭ كېرەك، مەن ئاڭلىشىم كېرەك، دېدى. دېگەندىكى دېدى بۇ ئۇبەي ئىبن كەئب، ۋە سەممانى، ۋاي، ئاللا تائالا مېنى ئاڭلىدى، ئىسمىدا مېنى ئاتىدىما؟ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ھە، دېگەندىكىن شۇنىڭ بىلەن يىغلاپ كەتتى ئۇبەي ئىبن كەئب خۇشاللىقتىن. چوڭ بىر ئىشتە بۇ ئىسمىنى ئېلىش دېگەن. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇبەي ئىبن كەئبگە، جەزمەن ئاللا تائالا مېنى، ئۇبەي ئىبن كەئبگە دېدى، جەزمەن ئاللا تائالا بۇيرۇدى مېنى، شۇ ئوقۇپ بەرگەيمەن ساڭا قۇرئاننى. جەزمەن ئاللا تائالا بۇيرۇدى مېنى، ساڭا قۇرئاننى ئوقۇپ بەرگەيمەن. بۇنى بۇيرۇدى. ئاشۇ كەئبنى، ئۇبەي كەئبگە ئوقۇپ بەر دەپ بۇيرۇدى دېدى. دېگەندىكى دېدى ئۇبەي، ئاللاھۇ سەممانى لەك، ئايا ئاللا مېنى ساڭا دېدىمۇ؟ دېگەندىكى دېدى پەيغەمبەر، ئەينە، ئاللاھۇ سەمماكى لى. ئايا، ھە، دېگەن دېدى پەيغەمبەر، ئاللاھۇ سەمماكە لى. يەنى ئاللا تائالا ئاتىدى، سېنى ماڭا ئاتىدى. ئىسمىنى دەپ مۇشۇنداق شۇ ئاتىدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن باشلىدى ئۇبەي ھالىتىگە يىغلايدى. كۆز ياش چىقىپ كەتتى خۇشاللىقتىن. دېدى قاتادە، شۇنىڭ بىلەن خەۋەر بېرىلدىم مەن. مانا شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغاندا ئۇبەيگىچۇ ئوقۇغان ئىدى. لەم يەكۇنىللەزىنە كەفەرۇ مىن ئەھلىل كىتابنىچۇ نېمە قىلغانتى ئوقۇغان ئىدى دەيدۇ. ئوي. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇبەيگە، جەزمەن ئاللا تائالا بۇيرۇدى مېنى ساڭا ئوقۇپ بەر. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇبەيگە ئوقۇپ بەرسۇن دەپتۇ. مانا ئىككىلى شۇ ئەمدى. ئايەتتە ئۇبەي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇپ بەرسۇن دەپ قانداق يادىم بار؟ ئۇنداق ئەمەس ئىكەن. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىشى شۇنداق دەپ، جەزمەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى ئۇبەي ئىبن كەئبگە، جەزمەن ئاللا تائالا بۇيرۇدى مېنى ساڭا قۇرئاننى ئوقۇپ بەرگەيمەن. بۇنى شۇ بۇيرۇدى دېگەندىكىن دېدى ئۇبەي، ئايا ئاللا مېنى ساڭا ئاتىدىمۇ دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر، ھە، ئاتىدى دېدى. دېدى، ۋە جەزمەن مەن، ۋە جەزمەن زىكىر قىلىندىم مەن، مەن جەزمەن دېيىلدىممۇ، زىكىر قىلدىممۇ، رەببىل ئالەمىننىڭكى دەرگاھىدا مەن زىكىر قىلىندىممۇ دېگەندىكى دېدى پەيغەمبەر، ھە، دېگەندىكى شۇنىڭ بىلەن ئۇبەي كەئبنىڭكى ئىككى كۆزىدىن ياش تۆكۈلۈپ كەتتى. دەيدۇ. شۇڭا ئۇبەي ئىبن كەئب مانا قۇرئاننى تەپسىر قىلىشتا ئەڭ نېمە ئۇ، شۇ ئادەمنىڭ گېپىنى شۇ ئاساس شۇ قىلىنىدۇ. بۇ بىر بابتۇر. سۈرە ئىزا زۇلزىلەتىل ئەردۇ زىلزالەھا، يەنى زىلزىلە سۈرىسىنىڭكى بەزى كەلىمىلىرى ۋە بەزى ئايەتلىرىنىڭكى تەپسىرى ھەققىدىكى نېمىدۇر ئۇ بابتۇر دەيدۇ. مانا بۇ سۈرە زىلزىلە دەپ ئاتىلىشى مانا، بۇ ئايەتنىڭكى، بۇ سۈرىنىڭكى باش تەرىپىگە ئايەت چىقىدۇ. زېمىن نېمە قىلسا تەۋرىسە دەپ. زىلزىلە دېگەن نېمە دېگەن گەپ؟ زېمىن تەۋرەش دېگەن گەپ. مانا ئاللا تائالانىڭكى فەمەن يەئمەل مىسقالە زەررەتىن خەيرەن يەرەھ دېگەن بۇ سۆزى. بىر ئادەمنىڭكى قىلسا ئۇ ئادەم زەررە مىقدارچىلىق بىر ئىشنى قىپتۇ. زەررە مىقدار بىر ياخشى ئىشنى قىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭكى نەتىجىسىنى، ئۇنىڭكى ساۋابىنى جەزمەن نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ دېگەن نېمە ئايەت. ئەمدى مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دەيدۇ. دېيىلىدۇ، ئەۋھا لەھا. ئىزا زۇلزىلەتىل ئەردۇ زىلزالەھا، ئىزا زۇلزىلەتىل ئەردۇ زىلزالەھا ۋە ئەخرەجەتىل ئەردۇ ئەسقالەھا. ۋە قالەل ئىنسانۇ ما لەھا يەۋمەئىزىن تۇھەددىسۇ ئەخبارەھا بىئەننە رەببەكە ئەۋھا لەھا. بىئەننە رەببەكە ئەۋھا لەھا. ئەۋھا دېگەن گەپ، يەنى ۋەھىي قىلىدۇ، ئاللا ئۇنىڭغا ۋەھىي قىلىدۇ دېگەن گەپ. ئەۋھا دېگەن گەپ ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن كەلدى. ئۇندا ئۇنىڭ ئاخىرىدا لاھانى كەلدى. مانا مۇشۇنداق دېيىلىدۇ بۇ ئايەتتە. نېمە دېگەن گەپ؟ لاھا دېگەن ئەۋھا ئىلەيھا. لانىڭ مەنىسى ئىلا مەنىسى دەيدۇ. ۋەھىي قىلدى ئاللا ئۇنىڭغا. ئۇنىڭ ئۈچۈن ئەمەس، ئۇنىڭغا دېيىلىدۇ. ۋە ۋەھا لاھا، ۋە ۋەھا لاھا دەپمۇ كېلىدۇ. نېمە دېگەن گەپ؟ ۋە ۋەھا لاھا، ۋە ۋەھا ئىلەيھا دەپ كېلىدۇ. ھەر ئىككىسى بىر مەنىدە. يەنى سۇلاس مۇجەررەتتە، سۇلاس مەزىدتە ئوخشاش، ئاشۇنداق لاھا دەپ كەلسە، ئۇنىڭ مەنىسى ئىلەيھا بولۇپ ئوخشاش. ۋەھىي قىلدى ئۇنىڭغا دېگەن مەنىدە بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئات ئۈچ خىل ئىش ئۈچۈن بولىدۇ. يەنى ئاتنى باققان ئادەم ئۈچ خىل مەقسەتتىچۇ باقىدۇ. نېمە قىلىدۇ؟ ئۆيدىچۇ بېقىپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئۈچ خىل بولىدۇ، يەنى ئۈچ خىل ئادەمگە بولىدۇ. يەنى ئۈچ خىل ئادەم ئۇ ئاتنىچۇ باقىدۇ. بىرسى بىر ئادەم ئۈچۈن بولىدۇكى، بىر ئادەم ئۈچۈن نېمە بولىدۇ؟ باققان ۋاقتىدا ئۇنىڭغا ساۋاب بولىدۇ. يەنە بىر ئادەمگە پەردە بولىدۇ. يەنە بىر ئادەمگە گۇناھ بولىدۇ. مۇشۇ ئات باققان ئادەم ئۆزى ئۈچ خىل شەكىلدىچۇ مۇشۇنداقچۇ بولىدۇ. بېقىش شەكلى شۇ دەيدۇ. ئەمما ئانداق بىر كىشىكى ئۇ ئادەم ئۈچۈن ئەجىر بولىدىغان ئادەمگە كەلسەك، ئۇ قانداق ئادەم؟ قانداق ئات باققان ئادەم دېسە، مانا ئۇ ئادەم بىر ئادەمدۇركى، مانا چىگدى بۇ ئادەم، ئۇ ئاتنىڭ ئۆزىنى ئاللا يولى چىگىپ قويدى. يەنى ئاللا يولىدا جىھاد قىلىشقا ئاتىۋاتتى. پەقەت ما ئاتنىڭ ئۆزىنى ئاللا يولىدا جىھاد قىلىدىغان نېمە ئۇ ئات دەپ شۇنىڭغا ئاتىۋاتتى. مۇجاھىدلارغا، شۇ ئىسلامىي قوشۇنغا مىنىپ مۇشۇنداق نېمە قىلسۇن دەپ. چۈنكى ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە ئەڭ ئۈستۈن قوشۇن ئاتلىق قوشۇن. نېمە ئۇ ئاتلىق قوشۇن؟ ھازىرقى نېمە؟ ھازىرقى مۇشۇنداق ئايروپىلان، ئۇرۇش ئايروپىلانغا مىنىپ ياكى چوڭ ھېلىقى ماشىنىلارغا مىنىپ، ئۇرۇش نېمە قىلغان ماشىنىلارغا مىنىپ، قانداق ئەڭ چوڭ بىر نۆكتەمدە شۇ ئۇرۇشنىڭكى نېمىسى ئەڭ يۇقىرى بولغاندەك شۇ دەۋر شۇنداقتى. شۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم مانا ئاللا يولىدا چىگىپ، ئاللا يولىغا ئاتاپ دېگەن گەپ، يەنى باغلاپ دېگەن گەپ، چەك دېگەن گەپ، ئاللا يولىغا ئاتىۋېتىپتۇ. ھە. مۇشۇنىڭ ئۈچۈن ئىشلىتىمەن دەپ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ ئاتنىڭكى ئۆزىنى مانا ئۇزارتىپتۇ، نەدە ئۇزارتىپتۇ؟ مەرج. مەرج دېگەن بايدايلاق، مەرج دېگەن ئوت ياش دېگەن گەپ. ياكى باغدا. بۇ ئادەم شۇ ئاتنى ئاشۇ ئاللا يولى قىلىپ، بۇ ئادەم ئاتنى بېقىپ، يايلاقتا بېقىپتۇ، يا ئوت ياشىچۇ مۇشۇنداق نېمە قىپتۇ، بېقىپتۇ. ئەمدى باققاندىن كېيىن، ئەمدى ئاغامچىسىنى تۇتۇپ، مانا يەتمەيدۇ بۇ ئات ئۆزىنىڭكى ئاغامچىسىدىكى شۇ ئىدى، بىر نېمىگە، يايلاققا ۋە بىر ئوتقا. يەنى ئوغۇز مۇنداق نېمە قىلمايدۇ، ئۇنىڭ يەتمەيدۇ. يېتىپلا قالسا، مانا بولىدۇ، شۇ ئادەم ئۈچۈن ھەسەنات بولىدۇ. يەنى، ئا ئادەمنىڭ ئۆزى ئاللا يولىدا ئاتاپ ئاتنىڭ ئۆزىنى، يا ئاغامچى تۇتۇپ، يايلاقتا باقىمەن دەپ شۇنداق دېسە، ھەر بىر يېگەن ئاشۇ ئوت ياشنىڭ ئۆزى بۇ ئادەم ئۈچۈن، ئاشۇ ئاتنىڭكى يېگەن ئوت ياشنىڭ ئۆزى بۇ ئادەمگە بىر ھەسەناتچۇ بولغان، بىر ساۋاب بولغان گەپ. مۇنداق دەيدۇ. ۋە ئەگەر جەزمەن بۇ ئات ئەمدى كەسسە، ئۆزىنىڭكى ئاغامىسىنى نېمە قىپتۇ؟ كېسىپ يۇلۇۋېتىپ ئەگەر چىقىۋېتىپتۇ. چىقىۋەتكەندىن كېيىن بۇ ئادەم، بۇ ئاتنىڭ ئۆزى ناھايىتى ئىتتىك مېڭىپتۇ. مېڭىپ يۈگۈرۈپ بىرگە ئېگىز جاي ياكى ئىككى شۇنداق ئېگىز جاينىڭ ئۆزىگە نېمە قىپتۇ؟ مېڭىپ چىقىپتۇ. شەرەپ. يەنى ئېگىز جايغا چىقىپ مۇشۇنداق يۈگۈرۈپ مۇشۇنداق ماڭغان بولسا، بولىدۇ بۇ ئاتنىڭكى ئىزلىرى. ماڭغاندا ئىز چىقىدۇ يا. مانا ئىزلىرى ۋە ئۇ ئاتنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە تەرەت سىندۇرىدۇ. ئۇ ئاتنىڭكى ماياقلىرى. تېزەكلىرى مانا شۇ ئادەمگە نېمە بولىدۇ؟ ھەسەنات بولىدۇ. نېمە بولىدۇ ئۇ؟ ساۋابچۇ بولىدۇ. ھەسەناتنىڭ قاتارىدا يېزىلىدۇ دېدى. ۋە ئەگەر جەزمەن بۇ ئات بىر ئۆتسە، بىر ئۆستەڭنىڭ قېشىدا ئېتىپتۇ، چېچىراپ كېتىپ. ئۇندىن كېيىن ئۆستەڭ سۇ ئىچىپتۇ ۋە ئىرادە قىلماپتۇ، ئۇ ئادەم شۇ ئۇنى سۇغۇرىمەن دەپ ئىرادە قىلماپتىكەن بولمىسا. ئىرادە قىلماي، چىقىپ كېتىپ ئاتنىڭ ئۆزى شۇ ئاغامچە چىقىپ ئاشا بېرىپ سۇ ئىچكەن بولسا، مانا بولىدۇ، بۇ سۇ ئىچكەننىڭ ئۆزىمۇ قانچىلىك سۇ ئىچكەن بولسا، ئۇ ئادەمگە ھەسەن، شۇ ئادەمنىڭ ھەسەننىڭ قاتارىدا يېزىلىدۇ دەيدۇ. مانا بۇ ئىش، بۇ ئات ئۇ ئادەم ئۈچۈن ئەجىر بولىدۇ. نېمە بولىدۇ؟ ئەجىرچۇ بولىدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىزدا قانداقكى جىھاد قىلىشنىڭكى ئۆزىنى شۇنداق تەرغىب قىلغان بولسا، جىھاد قىلىشقا بولغان تەييارلىقنىڭكى ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلغىلىق، تەييارلىق قىلغىلىق. مۇشۇنداق ئۈندەكلىك، مۇشۇ ئىشنى قىلىڭلار، مۇشۇنداق ساۋاب بولىدۇ، دۇنيا، ئاخىرەت شۇ دېيىشلىك. مانا شۇ چاغنىڭ ئۆزىدىكى ساھابىلەر ۋە شۇ چاغدىكى بولغان مۇسۇلمانلار بىزنىڭكى ئالدىمىزدا ئۆتكەن كىشىلەرنىڭ مۇشۇنداق قىپتى. شۇڭا بۇ ئىش نېمە دېگەن گەپ؟ داۋاملىق جىھاد ھالەتتە تۇرۇڭلار، داۋاملىق ئۇرۇش ھالەتتە تۇرۇڭلار، تەييارلىق قىلىڭ دېگەن گەپ. مانا مۇشۇنداق ئەمەل قىپتى، بۇلار نەچچە ئەسىر ئۆزىنىڭكى، مانا ۋەتىنىنىڭكى ئۆزىنى ياۋدىن ئۇنى نېمە قىلىپ قالدى؟ توسۇپ قالدى. مۇستەملىكە بولمىدى، خار بولمىدى. ھازىرقىدەك ئاجايىپ ئېچىنىشلىق ھالەت بولۇپ كەتتى ھازىر. ھېچ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. بۇلار نېمە ئۈچۈن ئۇنداق بولدى؟ چۈنكى بۇلار قۇرئانى كەرىم ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھەدىسى، مۇشۇنداق ھەدىسلىرىگە ئەمەل قىلىپ بولدى. ئۇلار نېمە قىلدى؟ مەن دۇنيا دېمىدى. دۇنيانىڭ ئۆزى جىھاد قىلىسىز، شۇ چاغنى جىھاد قىلىپ، ئۇ دۈشمەن كەلگەن خىرىس، باستۇرۇپ كەلگەن گۇيلارنى، كاپىرلارنىڭ ئۆزىنى يوقىتىسىز، ئاندىن كېيىن دۇنيايىڭىز بولىدۇ. بولمىسىچۇ؟ بولمايدۇ، يەنى كۆردۇق. كىمنىڭ دۇنيايى بار ھازىر؟ ھېچكىم بىر پۇڭ، بىر سىت نەرسىنىڭكى نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بىزنىڭ ۋەتىنىمىزدە، جاي، شەھىرىمىزدە خەلقىمىز مىڭ دېيەلمەيدۇ. ئاپىرىپ تۇتۇپ بۇلاپ ئېلىپ چىقىپ كەتسە، ھېچكىم مۇسار، ھېچقانداق بىر نەرسە دېيەلمەيدۇ يەنى. نەچچە يۈز ئادەمنىڭكى پۇل ماللىرىنى، نەچچە مىليونلىغان پۇل مالنى يوق قىلىۋەتتى. كىم بىر نەرسە دېيەلدى؟ نېمە ئۈچۈن ئۇ بولىدۇ؟ چۈنكى ئۆزىنىڭكى جىنسىدىن، ئۆزىنىڭكى مىللىتىدىن، ئۆزىنىڭكى ئىدېئولوگىيەسى ئوخشايدىغان كىشىلەرنىڭ ئۆزىنىڭكى ھاكىمىيىتى بولمىغاندىكىن، غەيرىنىڭكى ياۋ بولغاندىكىن مۇشتاقچۇ بولدى. مۇشتاقچۇ بولدى. بۇرۇنقىلارچۇ؟ بۇرۇنقىلار ئىسلام دىنىمىز ئەرەب يېرىم ئارىلىدا كىچىككىنە بىر يەردە ئىدى. بۇ قانداق قىلدى؟ شۇ يەر شارىنىڭكى يېرىمىدىن جىق يەرنى شۇ ئۇلارنى شۇ پەتھى قىلدى، ئازاد قىلدى. خاتىرجەملىك كەلتۈردى. شۇ سەۋەبتىن بىز مانا ئاللا تائالانىڭكى رەھمىتى بىلەن ئىسلام دىنىغا مۇسۇلمانلارنىڭ ئۆزىچۇ كىردۇق. بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر نېمەچۇ يوق. مۇشۇ سەۋەبتىن شۇ بولدى. بىز كېيىنكى دەۋرىمىزدە بىز ياكى مۇسۇلمانلار، يەنى ئۇيغۇر خەلقىمۇ بۇ ئىشقا بۇنداق قىلمىغاندىكىن، قانداق بولدى؟ ياۋنىڭكى ئۆزى، ياۋ باسقۇنچىلارنىڭ ئۆزى تەپ تارتماستىن نەچچە مىڭ كىلومېتىر يىراق يەردە يۈگۈرۈپ كېلىپ، مۇشتاقچۇ بوزەك قىلدى. ھازىرغىچە قىلىۋاتىدۇ. بۇنىڭكى جازاسى. بۇنىڭ نېمىسى؟ مۇشۇ ئايەت، مۇشۇ ھەدىس قىلمىغاننىڭ جازاسى. ئەمدى بۇ يەردە ئات دەپتۇ. ھازىرمۇ ئاتمۇ مۇھىم. بۇنىڭكى ئورنىدا بولغان ھازىرقى ئەڭ ئېسىل قوراللار بار. مانا ئۇرۇشتا ئىشلىتىدىغان ئەسكەرلەرنىڭ ئۆزى بۇنىڭ ئورنىدا تۇرىدۇ. يەنى بىر ئادەم ھازىر دەيدى، راكېتا ئېپچۇ قىلىپ قويۇپتۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر ئاتوم، ئاتومنىڭكى ھېلىقى، يىراق، يېقىن مۇساپە، يىراق مۇساپە بولغان مۇشۇنداق ئوقلارنىڭكى ئۆزىنى، راكېتانىڭكى ئۆزىنى ئېلىپ قويۇپتۇ. ياكى كلاشنكوف، ياكى داپو، ياكى، نېمە دەيدۇ، ھەر خىل مۇشۇنداق، تىك ئۇچار ياكى ئۇچار نېمە قىلغان مۇشۇ ئايروپىلان ئېلىپ قويغان بولسا، شۇ ئادەم شۇ نەرسە ئىشلەتكەن بولسا، ۋاي مۇجاھىدلار شۇنىڭ بىلەن بىر يەر پەتھى قىلىپ ئۇرۇشقان بولسا، بۇنىڭدىن چىققان يەۋاتقان ياغ، چىقىۋاتقان ئىس-تۈتەك، مانا ئاشۇ نېمە قىلىۋاتقان ھەممە نەرسىنىڭ ھەممىسى، پۇلغۇ شۇنداق بولىدۇ، شۇنىڭكى ئىشلىتىۋاتقان نەرسە تەخت ھەممىسى ئادەم شۇ ئادەمگە ساۋاب بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق قىلدى دەپ تۇرسا، بۇ ئىشنى قىلغىلى ئۇنىمىسا، پۇلنى شۇنداق يەرگە ئىشلەتكىلى ئۇنىمىسا ئىقتىسادنى، قانداق بولىدۇ ئۇنىڭ قارشىلىقىدا؟ مۇشۇنداق خار بولىدىغان گەپ. خار بولىدىغان. ئەمدى ئەمدى يەنە بىر ئادەم بار. ئىككىنچى ئادەم. بۇ ئادەم بۇ ئاتنىڭ ئۆزىنى ئۆزى نېمە قىپتۇ؟ چىگىپتۇ. يەنى ئۆزىنىڭ ئۆيىگە تەغەننۇيەن ۋە تەئەففۇفەن. مەن ئۆزۈم بىر بايلىق ھېس قىلاي. يەنى ئىككىنچى بىر ئادەم بىر ئېھتىياجى چۈشمىسۇن. مەن باي بولۇپ قالاي. مېنىڭ مۇنداق ئېتىم بولسۇن. ۋە شۇنىڭدەك ئۆزۈم ئىپپەتلىك بولاي. ۋە مېنىڭ ئېتىم يوق دەپ بىر يەرگە بېرىپ، نېمە قىلىمەن؟ بىر يەرگە بېرىپ، بېرىپ كېلەي دېگەنتىم، بىر بېرىپ تۇرغان بولسۇن دەپ قارىنىپ ئەمەس. مەن بىر ئەركەك بولغاندىن كېيىن، بىر ئىپپەتلىك بولۇپ، ئۆزۈم، ئۆزۈم تېپىپ، مېنىڭ ئېتىم بار دەپ مۇنداق قويۇپ، شۇنىڭ بىلەن شۇ ئۆزۈمنىڭ شەخسىي بالىۋاقىلىرىمنى ئۇ يەرگە ئاپىرىپ، بۇ يەرگە كېلىدىغان بىر ئىشنى مەن قىلىمەن دەپ مۇشۇنداق قىپتۇ. لېكىن شۇنداق قىلسىمۇ، ئۇ ئادەم شۇنداق قىلسىمۇ، لېكىن ئاللا تائالانىڭكى شۇ ئاتنىڭكى گەدىنىدە دۈمبىسى بولغان ھەققىنى شۇ ئۇنتۇپ قالماپتۇ. مانا گەدىنى نېمە؟ ئەگەر ئۇ زاكاتنىڭكى نىسابىغا كەتكەن بولسا، زاكاتنىڭكى ھەققىنى بېرىپتۇ. ھەم ئۇنىڭكى دۈمبىسى ھەققى، مەسىلەن، داۋاملىق ئۆزىنىڭ ئەمەس، ئۆزى بولمىغاندىن كېيىن ئىككىنچى بىر ئادەم سوراپ كەلسە، ئەمما دەپ بېرىپ تۇرۇپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەمگە بۇ ئاتنىڭ ئۆزى پەرد بولىدۇ. نېمە؟ دوزاخقا كىرىشكە توسالغۇ بولىدىغان گەپ. بۇنداق بولىدۇ. ئەمما ئەجىر بولمىسا، توسالغۇ بولىدۇ دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ بۇ ئادەم ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن بولغاندىكىن. ئەمما رىيا ئۈچۈن ئەمەس. ئەمدى ئۈچىنچىسى، بىر ئادەم باركى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ ئاتنىڭكى ئۆزىنى چىگىپتۇ. مۇنداق ئۆزىنىڭ ئالدىغا، ئۆيىنىڭ ئالدىغا مۇشۇنداق قويۇپ قويۇپتۇ. ھازىرقىدا ماشىنا دەيدۇ، مەسىلەن. مۇشۇنداق بىر نەرسە قويۇپ قويۇپتۇ، پەخىر قىلىپ. ئاشۇ ماشىنا ياكى ئات ئارقىلىق ئۆزى مۇنداق ھەقنى، ئۆزىنى چوڭ تۇتۇپ ۋە رىيا قىلىپ، رىيا قىلىپكى قانداق قىپتۇ؟ رىيا قىلىپ، خەق كۆرسۇن، ئادا، مېنىڭ ئېتى بارسۇن دېسۇن، مېنىڭ مەرسېدېس ماشىنا بار، BMW بارسۇن دېسۇن، دەپ خەقنىڭ ئوتتۇرىغا مۇنداق قويۇپ، مۇنداق چىققان بولسا، يەنى ھازىرقى نېمە بولسا، دەۋاتىمىز يەنى. ۋە دىۋان، ۋە ئۆزىدىن باشقا ئادەمنى دۈشمەن كۆرۈپ، خار كۆرۈپ، بۇ گۇينى مەن كۆرسىتىپ قوياي ئۆزۈمنى دەپ، ئاشۇنداق قىلىپ چىقىپتۇ. چىققان بولسا، بۇ ئادەمگە بۇ ئات نېمە بولىدۇ؟ گۇناھ بولىدۇ. دەپ شۇنداقچۇ دېدى، دەيدۇ. شۇڭا سورالدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، ئېشەكتىن سورالدى. ئېشەك بولسا قانداق بولىدۇ؟ دەپتى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا ماڭا بۇ ئېشەك ھەققىدە ھېچقانداق بىر نەرسە چۈشۈرمىدى، پەقەت مەن بۇ ئايەتكە جامى ئىدى. يەنى بۇ ئايەتتىكى پەززە، يەنى مىسلىسىز بىر ئايەتكى بۇنىڭكى نېمىسى نېمە ئىدى؟ پۈتۈن ياخشى ئىشلارنىڭ ھەممىسى جۇغلايدىغان، ئومۇمىيسى ئۇنىۋېرسال بولغان بىر ئايەتتە چۈشىدۇ. ئۇ ئايەت قاۋۇ؟ فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. ئەمدى ئات مەسىلىسىنىڭ ئۆزىدە ئاللا تائالا ماڭا ئىلھام ۋەھىي قىلىش ئارقىلىق ئاندىن دېدى. ئەمما ئېشەكنى ئاشتاق قىلسىچۇ؟ بۇنىڭدا بىر نەرسە چۈشۈرمىدى. ئەمما ما ئايەت بار. مۇشۇ ئايەت سۈرە زىلزىلىدىكىن. بىر ئادەم زەررە چاغلىق بىر ياخشى ئىشنى قىلغان بولسا، بۇنى كۆرىدۇ. ئەگەر زەررە چاغلىق بىر ئادەم بىر ئىش، يامان ئىشنى كۆرگەن بولسا، ئۇنىمۇچۇ كۆرىدۇ دېگەن ئومۇمىي نېمە؟ قانۇن، ئۇسۇل تەرىپىدىن بولغان بىر ئايەت بار. مۇشۇنىڭغا چۈشىدۇ. ئەگەر ئېشەكنى بېقىپ، مەن نېمە مەقسەتتە قىلغان بولسا، يا ئېشىكى جىقكەن دېسۇن، ياكى مەن شەخسىي دېسۇن، ياكى ياخشى ئىشقا ئىشلىتىپ، جىھاد ياكى ئۇرۇش مەيدانىدا ئىشلىمەس، ھەممىسى شۇ نىيەتكە باغلىق. نىيىتى قانداق بولغان بولسا شۇنداق بولىدۇ، دېدى، دەيدۇ. شۇنداق بولغاندىكىن، ھازىرقى دەۋردىكى نېمە؟ مانا ئىشلىتىۋاتقان تېلېفون، ئولتۇرۇۋاتقان ئۆي، ئىشلىتىۋاتقان ماشىنا ۋە ھارۋا، ئۇنىڭدىن باشقا كىيىم-كېچەك. مۇشۇنى سىز نېمە نىيەتتە ئىشلەتتىڭىز؟ نېمە نىيەتتە مۇشۇنداق قوللىنىۋاتىسىز؟ ئەگەر نىيىتىڭىز، مانا، ئاللا رىزا، خۇدا ماڭا بېرىپتۇ، بۇنى مەن كۆرسىتىپ قوياي خەققىمۇ، داۋاملىق مۇسۇلمانلار خار ئۇنداق يۈرمىسۇن، دەپ، ئۇنداق قىلغان بولسا، مەن شۇ قىلىش ئارقىلىق مەن ئىسلام دىنىگە مەن نېمە قىلىمەن؟ بۇنى خىزمەت قىلىمەن. مۇسۇلمان مانداق بولىدىكەن دېگەن نىيەتتە بولغان بولسا، ئۇ ساۋاب. شۇنداق بولسا، ئەمما مەن مۇشۇنداق بولغان، خۇدا مۇشۇنداق بېرىپتۇ، بالا-ۋاقىلار مۇشۇنداق ياشاي دېدىم دېسە، ئۇ ۋىتىر. نېمە ئۇ؟ سىتىر. ئەمدى بۇنىڭ شۇ كىبىرلىك قىلىپ، پۇل باركەن دەپ، مۇشۇ ئىككى تەرەپكە غەيىب مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ گۇناھ بولىدۇ. نېمە؟ إنما الأعمال بالنيات. فمن يعمل مثقال ذرة خيرا يره، ومن يعمل مثقال ذرة خيرا يره. شرا يره. نىيەت ئەمدى. يەنە بۇ ئاللا تائالانىڭكى، ومن يعمل مثقال ذرة شرا يره دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. ئەبى سالىھ سەمماندىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئېشەكنىڭكى ھەققىدە سورالدى. ئېشەكنىڭ قانداق بولىدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، چۈشۈرۈلمىدى، ماڭا بۇ ئېشەك ھەققىدە ھېچقانداق بىر نەرسە چۈشۈرۈلمىدى. لېكىن ما ئايەتكە جامى، مانا جامىنى باش كەلتۈرۈپتۇ. ما ئايەتكە پۈتۈن ياخشىلىقنى ھەممىنى جۇغلايدىغان ھەم پازىلىكى يەككە-يېگانە ئۇنىڭ مىسلى كۆرۈلمىگەن بىر ئايەتچۇ چۈشۈرۈلدى. ئۇ قاۋۇ، فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. يەنى قانداق بىر ئادەم زەررە مىقدارى بىر ياخشى ئىشنى قىلغان بولسا، ئۇنىڭكى نەتىجىسىنى كۆرىدۇ. كىمكى زەررە مىقدارى يامان ئىشنى قىلغان بولسا، چوڭنى قىلسىغۇ زادى كۆرىدۇ. زەررە دېگەن نېمە؟ ئاتوم. يەنى زەررە دېگەن، كىچىك، بۇنى تەپسىر قىلىدۇ. يەنى ئوخشايدۇ ھازىر ئۇ دەۋرنىڭ ئۆزىدە زەررە دېگەن بىر نەرسە يوق. ھازىرقى دەۋردە زەررە ئاتوم بار، يەنى ئاتومنىڭ ئۆتۈم بار، نېمە بار ئاتومنىڭ ئىچىگە قانچە پارچىلىنىدىغان. شۇ، كۆز كۆرۈنگەن كىچىك بىر نەرسە كېرەكنى ئاشۇ زەررە مىقدارى بىر يامانلىق قىلغان بولسا، جەزمەن بۇنىڭكى ئاقىۋىتىنى كۆر دەيدۇ. قىلىۋالدىم، ئەتىۋالدىم دېگەن ئىش يوق. دېگەنچۇ شۇ. ئۇنداق بولغاندا ئېشەكتىمۇ شۇنداق بولىدۇ. ئۇنداق بولغاندا ھازىر دەۋرىمىز شۇ. مىنىۋاتقان ماشىنىسى، كىيىۋاتقان كىيىمى، ئىشلىتىۋاتقان تېلېفون، مانا، كىيىم-كېچەك، ھەممە نەرسە مۇشۇنىڭ ئىچىگە كىرگەن. نىيەتكە باغلىق. ئەگەر مەن خەقنىڭ ئالدىدا مەن قىلامتىم دەپ كىبىرلىك قىلىپ، مەنمەنلىك قىلىپ، پۇلۇم بار كۆرسىتىپ قوياي دېسەك، رىياخورلۇق قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جازا. ئۇ نەدە قىلدىڭ، كىم بەردى دەپ، ئۇ جازا ئېغىر تېخى. ئەگەر نىيىتىمىز ئاللا قىپتۇ، ئاللا ئۈچۈن قىلىمەن دېسەك، نىيىتىمىز توغرا بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇ ساۋاب مۇنداق ئىش. بابۇن. بۇ بىر بابتۇر. سۈرە ۋەل ئادىياتى دېگەن سۈرىنىڭكى بەزى كەلىمە ۋە بەزى ئايەتلىرىنىڭكى تەپسىرىنىڭكى ھەققىدىكى نېمىدۇر ئۇ بابتۇر بۇ دەيدۇ. ئادىيات، يەنى ناھايىتى ئىتتىك يۈگۈرۈپ ماڭىدىغان نېمە؟ ئات. ئاتلار قەسەم دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن بۇ سۈرىنىڭ ئۆزىدە ئۇرۇش مەيدانىدا بولۇۋاتقان ئاتلارنىڭ بىر-بىرسى چاپلىشىپ، مۇشۇنداق يۈگۈرۈپ، مۇشۇنداق ئوتتەك چىقىۋاتقان، بۇنىڭ بىلەن قەسەم قىلىدۇ؟ چۈنكى بۇ ئۇرۇش. ئۇرۇش بىلەن ئاندىن كېيىن ئىش يوق بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئاللا قەسەم قىلغان، بۇ ئادەتتىكى ئىش ئەمەس. ئۇنى شۇڭا بۇنى تاشلاپ قويماڭلار دېگەن گەپ بولىدۇ. شۇ، شۇ. مانا بۇ ئىشنى تاشلاپ قويۇپتۇق، بىزنىڭكى ئۇيغۇر خەلقىمىز قانداق بولدى مانا؟ مۇشۇ قىلمىغانلىقتا بولدى. بىكار قۇرۇق گەپ سېتىپ، ۋاڭ ۋاڭ قىلىپ يۈرۈڭلار. دېدى مۇجاھىد، ئەل كۇنۇت دېگەن گەپ ئەل كۇپۇر دېگەنچۇ گەپ بولىدۇ. ئىننەل ئىنسانە لەكەنۇت. شۇنداقمۇ؟ جەزمەن ئىنسان كەنۇتتۇر دېگەن كۇپۇردۇر. يەنى تۇزكوردۇر. دېگەنچۇ گەپ بولىدۇ. مۇنۇ خۇدايىم ئاللا تائالا مۇشۇنداق نېمەتنى بەرسە، ئۇ بىزگە قىلمىدى، ئەتمىدى، قىلمىدى دەپ ئىنكار قىلىپ، قىلمىدى دەپ مۇشۇنداق قىلىدۇ دېگەن گەپ. دېيىلىدۇ، پەئەسەرنە بىھى نەقئەن دېگەن گەپ. يەنى ۋەل ئادىياتى زەبھەن، فەل مۇغىراتى فەئەسەرنە بىھى نەقئەن. مانا ئەسەرنە بىھى نەقئەن دېگەن گەپ، رەپەئنە بىھى غۇبارەن دېگەن گەپ بولىدۇ. كۆتەردىلەر ئۇلار، مانا ئاشۇ ئىتتىك مېڭىشتىن توپىنى كۆتەردى. يەنى ئاتنىڭ ئۆزى شۇنداق ئىتتىك مېڭىپ، ئاشۇ ماڭغان ۋاقتى چاڭگا تۈزلەڭلىكتە ئوت چىقىدۇ دەيدۇ. چاڭ توزاڭ. مۇشۇ دېگەن گەپ دەيدۇ. لىھۇببىل خەيرى دېگەن گەپ، مانا ياخشىلىقنى ياخشى كۆرگەنلىك جەھەتتە دېگەن گەپ، مىن ئەجلى ھۇببىل خەيرى. ياخشىلىقنى، ياخشى ئىشنى ياخشى كۆرگەنلىك جەھەتتىن دېگەن نېمە؟ لام ئىللەت مەنىسى دەيدۇ. لەشەدىد دېگەن گەپ نېمە؟ لەبەخىل. ئىنسان ناھايىتى نېمە؟ لەشەدىدۇن دېگەن بەك پىششىق دېگەن گەپ. ۋە دېيىلىدۇ، بەخىل ئادەمگە شەدىدمۇ دەپ قويىدىغان ئىش بار ئۆرپ-ئادەتتە. قاتتىق ئادەم بۇ دەيمىزغۇ بىز، بەك قاتتىق چىڭ ئادەم بۇ دەپ شۇ. ھۇسسىلە دېگەن نېمە؟ مۇمەييىزە دېگەن، مۇييىزە دېگەن گەپ. ۋە ھۇسسىلە ما فىس سۇدۇر. يەنى كۆكسىدىكى نەرسىلەر تەھسىل قىلىنىدۇ دېگەن گەپ ئايرىلىدۇ. نېمە؟ سىز كۆڭلىڭىز نېمىنى ئويلىغان بولسىڭىز، شۇ نەرسىلەرنى ئۆزى قىيامەتتە ئايرىپ، ھە، سەن مانى ئويلىغانتىڭ، ماۋۇ، ماۋۇ ئويلىغانتىڭ، مۇنداقچۇ قىلىنىدۇ دېگەنچۇ گەپ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.